بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن علقمة بن وائل عن أبيه قال: جاء رجل من حضرموت ورجل من كندة إلى النبي صلى الله عليه وسلم. ئەلقەمەت ئىبن ۋائىل رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئاتىسى: كەلدى بىر ئادەم ھەزرىمەۋت دېگەن جايدىن ۋە يەنە بىر ئادەم كىندە دېگەن جايدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا مانا كەلدى، دېدى. بىز ئەمدى كىتابۇل ئىمارات ۋەل قازا دېگەن مۇشۇ كىتابنىڭ بابۇل ئەقزىيەتى ۋە شاھادەتى دېگەن مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. بابۇل ئەقزىيەتى ۋە شاھاداتى. يەنى ھۆكۈم قىلىش. يەنى مۇشۇنداق ھېلىقى ھۆكۈم قىلىشقا ئالاقىدار بولغان مۇشۇنداق مەسىلىلەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ مەسىلىلەرگە قانداق ھۆكۈم قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن ئاندىن گۇۋاچى، يەنى قايسىلارغا قانچىلىك قانداق گۇۋاچى بولۇش كېرەك؟ يەنى قانداق ئادەم گۇۋاچى بولالايدۇ، قانداق ئادەم مانا بولالمايدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى بابقا، يەنى مۇشۇ توغرۇلۇق سۆزلىنىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى سۆزلىنىدىغان بابقا كەلگەنتۇق. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى مانا ھەدىسلىرىنى ئوقۇپ، بىر قانچە ھەدىسلارنى، ئۇنىڭدىن كېيىن يەنە ئاخىرىدا يەنە بىر قانچە ھەدىس قالغانتى بىرىنچى پەسىلگە ئالاقىدار. ئەمدى شۇ ھەدىسنىڭكى داۋامى ئەلقەمەت ئىبن ۋائىلدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئاتىسى، كەلدى بىر ئادەم ھەزرىمەۋت دېگەن جايدىن ۋە يەنە بىر ئادەم كىندە دېگەن جاينىڭكى ئۆزىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلگەنتى دەيدۇ. ئەمدى ھەزرىمەۋت دېگەن مۇشۇ يەمەننىڭكى مۇشۇ ئوتتۇرىسىدا، يەنى جەنۇب تەرەپتە كېلىدىغان بىر قەدىمىي بولغان بىر شەھەر. ئەمدى كىندە دېگەنمۇ يەمەننىڭكى ئىچىدىكى يەمەنگە تەۋە بولغان ئەڭ چوڭ كاتتا، يەنى چوڭ بىر قەبىلىنىڭكى ئۆزىنى كىندى، كىندە دەيدۇ ئەمدى. بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. كېپ دەپتىكى، ھەزرىمەۋتلىق ئادەم، ھەزرىمەۋتتىن، شەھەردىن كەلگەن ئادەم، يا رەسۇلۇللا، جەزمەن ما ئادەم مانا ماڭا غالىب كەلدى، مېنىڭ زېمىنىم ئۈستىگە مەن ئۈچۈن بولغان. يەنى مېنىڭ زېمىنىم ئۈستىگە ما ئادەم غالىب كېلىپ، زورلۇق ئىشلىتىپ، ئاشۇ نېمە قىلىپ، ئاشۇ مېنىڭ زېمىنىمنى ئېلىۋالدى، دېدى. دېگەندىن كېيىن كىندى، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەزرىمەۋتتىن كەلگەن ئادەم ئۆزى نېمە بولدى ئەمدى؟ داۋاچى بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن كىندى، كىندە شەھەردىن كەلگەن ئادەم دېدىكى، ئۇ مېنىڭ زېمىنىمدۇر ۋە مېنىڭ قولۇمدىدۇر. ھازىر مەن ئىشلىتىۋاتىمەن. ئۇ مېنىڭ زېمىنىم. يوق، بۇ ئادەم ئۈچۈن بۇ زېمىندا ھەققى يوق. مەن ئىشلىتىۋاتقاندىكىن مېنىڭ نەچچە ۋاقىتتىن ياقى، ئۇنىڭكى بۇ زېمىننىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر نېمىسى يوق، ئۇنىڭدا بىر ھەققىچۇ يوق، دەپتۇ. ئادەم دەپتۇ، مېنىڭ زېمىنىم. ئۇ مېنىڭدىن ئېلىۋالدى، تارتىۋالدى دەپتۇ. ماۋۇ مەن ئىشلىتىۋاتىمەن، مەن ئىشلىتىۋاتقان زېمىن بۇ. بۇ ئاۋۇ ھەزرىمەۋتتىن كەلگەن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەزرىمەۋت دېگەن ئادەمگە مەن داۋاچى بولغاندىن كېيىن نېمە دېدى؟ ئەلەكە بەييىنەتۇن. ساڭا بىر ھۆججەت بارمۇ؟ پاكىت بارمۇ؟ سېنىڭكى ئاشۇ زېمىن سېنىڭكى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر پاكىت، يەنى ھۆججەت بارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ھەزرىمەۋتتىن كەلگەن ئادەم، ياق، مەندە ھۆججەت يوق، پەقەت داۋالا بار، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، پەلەكە يەمىنۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ئۈچۈن، مانا سەن ئۈچۈنكى، يەنى كىندىدىن كەلگەن ئادەم ئۈچۈن، مانا بۇ زېمىننىڭ، يەنى بۇ ئادەمنىڭكى، يەنى نېمىسى بار؟ قەسىمى بار. يەنى داۋاچى بولغاندىن كېيىن، ئۇ داۋاچى ھۆججەت ئەكېلەلمىگەندىن كېيىن، سەن جاۋابكار بولغاندىن كېيىن، ساڭا ئەمدى ئاشۇ داۋاچىنىڭكى قەسىمى باركى، سەن داۋاچىغا قەسەم قىلىسەن. بۇ بۇنىڭكى ئەمەس دەپ، دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ھېلىقى ئادەم، ھەزرىمەۋتتىن كەلگەن ئادەم دەپتىكى، يا رەسۇلاللا، جەزمەن بۇ ئادەم، ما زېمىننى ئېلىۋالغان ئادەم بۇ پاجىر، بۇ پاسىق، ناچار. پەرۋا قىلمايدۇ بۇ. ئانداق بىر نەرسىگىكى ئۇ قەسەم قىلىدۇ ئۇ نەرسىگە. يەنى قەسەم قىلغان نەرسىگە ئۆزى پەرۋا قىلمايدۇ. قىلىۋېرىدىغان پاسىق بۇ. ۋايلا ئەمەس بۇ ئادەم، مېنى ساقلىنىدىغان ئەمەس بۇ ئادەم ھېچقانداق بىر شەيئىدىن. ۋەرە بولىدىغان، يەنى ساقلىنىدىغان، مەن تەقۋا بولاي، مانى ساقلاي، مەن ئوبدان ئادەم بولاي دەيدىغان ئادەم ئەمەس بۇ. پاسىق بولغاندىكىن، ما ھارام، ما ھالال بىلمەي ھەممىنى قىلىدىغان ئادەم بۇ. ئۇنداق قەسەم قىلىۋېرىدۇ دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە لەكە مىنھۇ ئىللا زالىك. يوق سەن ئۈچۈن، ھەي ھەزرىمەۋتتىن كەلگەن ئادەم، بۇ ئادەم پەقەت شۇ بار. سەندە قەستى نېمە يوق، ھۆججەت يوق. ھۆججەت يوق بولغاندىن پاسىق بولسىمۇ بۇ ئادەمگە، سەن ئۈچۈن بۇ ئادەمدە ساڭا بىر شۇ باركى، قەسەم قىلىپ بېرىش بار. ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ بۇ زېمىننىڭكى ئۆزى ما ئادەمنىڭكى ئەمەس دەپ قەسەم قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن، بۇ زېمىننىڭكى ئۆزى ما ئادەمنىڭ بولىدۇ. ساڭا ھېچقانداق نەرسە يوق بولغان بولىدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ماڭدى بۇ كىندىلىك ئادەم تاشۇكى قەسەم قىلغان. ئەمدى قەسەم قىلىمەن دەپ، ئەمدى ئۆلىمالىرىمىز دېيىشىچە تەرەت ئالىدۇ، دېگەنلىدەك ئاشۇنداق بىر نەچچە ئىشلار بار. راست قەسەم قىلىمەن دەپ راۋۇر جىددىيلىشىپ، تەرەت ئېلىپ، تەرەت سۇندۇرۇپ، تەرەت سۇندۇرغاندىن كېيىن تەرەت ئېلىپ، مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ. قىلىمەن دەپ باشتا مېڭىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ ۋاقىتتا ئالدىنى قىلىۋىدى. نېمە، كەينى قىلىۋىدى. كەينى قىلىپ، ئەمدى قەسەم قىلىمەن دەپ رەسمىي ئەمدى، ياكى بولماي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ قەسەم قىلىمەن دەپ، ئەمدى تەييارلىق قىلىپ، نېمە قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇنبەرنىڭكى قېشىدا قىلىدىكەن. ئەمدى تەرەت ئالىمەن دەپ مېڭىپ، ئۇنىڭدىن كېيىن كېلىپ ئاشۇنداق قىلغان گەپ. ئاشۇ يەرگە ئاشۇنداق كەينى ئاشۇنداق قىلىۋىدى. لئىن ھەلەپە ئەلا مالىھى لەيەكۇلەھۇ زۇلمەن. ئەگەر بۇ ئادەم، مانا ما ئادەمنىڭكى مېلىغا نېمە قىلسا، قەسەم قىلسا. يەنى بۇ ئادەمنىڭكى، ئەسلى ما ئادەمنىڭ مېلى ئىكەن. بۇ ئادەمنىڭكى، يەنى ھەزرىمەۋتتىن كەلگەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ مېلىغا ما قەسەم قىلىپ، ئۇ مېنىڭكى يەيمەن، مېنىڭكى دېۋالغان بولسا، جەزمەن يەيدۇ بۇ ئادەم بۇنى زۇلۇم. زۇلمەن يەيدۇ، يەنى ھارام يەيدۇ. شۇنىڭ بىلەن لەيەلقىيەننەللاھە، جەزمەن مانا ئۇ ئادەم ئاللاغا ئۇچقۇچىدۇر. ۋاھالبۇكى بۇ ئاللا بۇ ئادەمدىن نېمە قىلغۇچىدۇر؟ يۈز ئۆرۈگۈچىدۇر. يەنى ئاللا تائالا بۇ ئادەمگە قارىماي، يۈز ئۆرۈپ، يەنى رەھمەت كۆزى بىلەن رەھمەت قىلىدىغان، مانا مېھرىبانلىق قىلىدىغان، مانا ھىمايە قىلىپ قۇتقۇزىدىغان قاتتىق ئەھۋالدا قېلىپ قالسا، مانا مەھشەر كۈنىنىڭكى ئۆزىدە بۇنداق ئىشنى ئاللا ئۇ ئادەمگە قىلمايدۇ. ئاي، ئۆز پېتىم ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ تاشلىۋاتىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىستە شۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، مۇشۇنداق داۋاگەر ۋە جاۋابكاردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق كىشى بولغان بولسا، مانا داۋاگەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى داۋاسىنىڭكى ھەق چىقىرىشى ئۈچۈن جەزمەن شاھىت بولۇشى كېرەك. مەيلى ئۇ پاسىق بولامدۇ، ياخشى ئادەم بولۇپ كېتەمدۇ، مەيلى قانداق ئادەم بولۇشى كېرەك. ئۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن مانا نېمە قىلىشى كېرەك؟ ھۆججەت ئەكېلىشى كېرەك. ھۆججەت. ھۆججەت ياكى دەلىل ياكى شاھىت كېلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئانىڭچۇ بولىدۇ. ئەگەر بۇ ئادەم قىلالمىسا، جاۋابكار ئۇنىمىغاندىن كېيىن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ ئۇ پاسىق بولسىمۇ ئەمدى زاھىرىگە قاراپ ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىمىز؟ ئۇنى قەسەم قىلغۇزۇپچۇ، ئادەمگىچۇ بېرىۋاتىمىز. ئەگەر بۇ ئادەم قەسەم قىلغان ئادەم، ئاشۇنداق ئادەمنىڭكى مېلىنى يېۋالغان بولسا، مانا بۇ ئادەم ھارام يېگەن بولىدۇ. ھارام يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ چاتاق ئىش، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى زەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى داۋا قىلسا ئۇ ئادەم، ئانداق بىر نېمەسىنىكى ئەمەس ئۇ ئادەم، ئۇ ئادەم ئۈچۈن ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭكى بولمىغان نەرسە ما مېنىڭكى دەپ داۋا قىلىپ، ئاشۇ مەھكىمىگە، قازىغا ئاشتاق قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم بىزدىن ئەمەس. مەن داۋا قىپتۇ، داۋا قىلىپ شاھىتنى ئەكىپتۇ، ھۆججەتنى ئەكىپ ئاشۇنداق يالغان شاھىت، يالغان ھۆججەتنى ئەكىپ ساختىكارلىق قىلىپ، مانا ئاشۇنداق قىلىپ، خەقنىڭ ھەققىنى ئاشۇنداق يېۋېلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم بىزنىڭ قاتارىمىزدىن بولمايدۇ. ۋە شۇنىڭدەك بۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنى دوزاختىن ھازىرلاپ قويۇشى كېرەك. ھە، مېنىڭ كىرىدىغان جايىم ئۆلگەندىن كېيىن، ما كىشىلىك ھەققىنى مەن يالغاندىنلا، ئالداپلا، قارا چاپلاپلا مەن قويۇپلا مۇشۇنداق يېۋالغان بولغاندىكىن، مېنىڭ جايىم جەزمەن، مەن نېمىگە كىرىدىكەنمەن؟ دوزاخقىچۇ كىرىدىكەنمەن دەپ، ھازىردىن باشلاپ مۇشۇ دۇنيانى باشلاپ تەييارلىق قىلىپ تۇرۇشچۇ كېرەك دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئۆزىنىڭكى بولمىغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى بىر ئادەم شۇ داۋانىڭكى شەرتلىرىنى توشقۇزۇش ئارقىلىق ئۇ ئادەم ئۇنى ئېلىۋالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مۇسۇلمانلارنىڭكى مانا يولىدىن، يەنى مۇسۇلمانلار ماڭغان يولنىڭكى ئۆزىدىن، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭغان يولنىڭ ئۆزىدىنچۇ ماڭمىغان بولىدۇ. شۇنىڭدەك بۇ ئادەم مانا جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇ دوزاخقا كىرىپ، شۇنىڭكى جازاسىنى نېمە قىلىدۇ؟ تارتىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى ھالال ساناپ، ھالال ساناپ ئېتىقادىي گەپقۇ ئەمدى. ئۇ نېمىتى ئۇ ھالال ھارام بىلەن دوزاخ نېمە ئىشىم؟ ئۇ زالىمە ئاش يېۋالىمەن، مېنىڭ كۈچۈم بار، مېنىڭ، مانا، ما ئادەم ئەكەلدىم ھازىر شاھىت قىلىپ دەپ. ئاشۇنداق بۇ ھالال بۇ، ئەسلى ھارامتى ئۇ. مانا ھالال بۇ دېگەن بولسا، جەزمەن دوزاخقا كىرىپ مەڭگۈ قالىدۇ. ئەمما ئۇنداق قىلماپتۇ، ئۇنداق ئېتىقاد قىلمايدىكەن، ئەمما شۇنداق بىر ئىشنى قىپتۇ. بۇ ھارامتى دەپ تۇرۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پاسىق بولىدۇ. پاسىق بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇسۇلمانلارنىڭكى، يەنى ھەقىقىي تەقۋا مۇسۇلمانلارنىڭكى يولىدا ماڭمىغان بولىدۇ. ماڭمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى دوزاخقا كىرىپ، دوزاختا مەلۇم دەرىجىدە، يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ھەققىنى ئاللا ئەگەر ما دۇنيادا بەرمىگەن بولسا ئېلىپ بېرىدۇ. شۇنىڭكى جازاسى ئاندىن كېيىن ئېلىۋالغانلىقنىڭكى مانا دوزاخقا كىرىپ مەلۇم مۇددەت ئۇ يەردە كۆيۈپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە چىقىدۇ ئەمدى. چۈنكى ئۇ نېمە قىلمىدى ئۇ؟ ئۇنى ھالال سانىمىدى. ھارام دەپ تۇرۇپ ئاشۇنى قىلدى ئەمدى. بۇ پاسىق. زەيد ئىبن خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ زەيد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئايا سىلىگە مەن گۇۋاھچىلارنىڭكى، شاھىتلارنىڭكى ئەڭ ياخشىسى مەن خەۋەر بەرمەيمەنمۇ؟ دەپ، مانا دېدىكى، شاھىتلارنىڭكى ئەڭ ياخشىسى، ئانداق بىر كىشىكى، مانا ئېلىپ كېلىدۇ ئۇ كىشى ئۆزىنىڭكى گۇۋاھلىقىنى، شۇنىڭ ئالدىدىكى سورىغاي بۇ ئادەم بۇ گۇۋاھچىلىقنى. مەن شاھىت بولۇشنى سوراشتىن بۇرۇنلا، مەن بىر شاھىت تۇرۇپ، مەن مۇشۇ ئىشنى بىر تەرەپ قىلىۋاتاي دەپ ئۆز ئىختىيارى بىلەن، مېنىڭ ھەق، ناھەق، مېنىڭ تۇيغۇسى، يەنى چۈشەنچىسى ناھايىتى چوڭ بولغاندىكىن، ئەگەر مانداق قىلىپ قالسا، ما ئادەم، سەن مانداقراق ئادەم ئۆزىنى قىلالمايدۇ، مەن بۇنى كۆرگەن، بىلگەن، كۆزۈم بىلەن كۆرگەن شاھىت دېگەن. كۆزۈم بىلەن كۆرۈپ، مانا ھازىر مۇشۇ يەردە تۆپىسىدە مەن بارتىم، كۆزۈم بىلەن كۆرۈپ، ئاندىن قىلغان ئىش. شۇنداق تۇرۇقۇم، ما سەن نېمىراق بولغان، ئەسكى بولغاندىكىن بۇ نېمە قىلىپ، مۇشۇنداق ئېلىۋېلىش ئېھتىمالى بار، بۇ زۇلۇم قىلىپ، ئۇنداق بولغاندىكىن، مەن قىچىمىسىم بېرىپ ئاشۇ يەرگە دەپ، مەن ئاشۇنداقچۇ قىلىۋالاي، مەن گۇۋاھلىقچۇ بېرىۋالاي دەپ، مەن ئۆزىنىڭكى ئۈستىدىكى گۇۋاھچىلىقنىڭكى ئۆزىنى مەن سوراپ، ئۇنى قىچىتىپ كېلىشتىن بۇرۇن بېرىپ ئاشتاق قىلغان بولسا، مانا گۇۋاھچىلارنىڭكى ئىچىدىكى ئىنسانلارنىڭكى ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ گۇۋاھچىچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بىر داۋا مەسىلىسى بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا گۇۋاھچى، شۇ داۋاچىنىڭكى، شۇ ئىشنىڭكى، داۋا قىلغان ئىشنىڭكى بىر گۇۋاھچىلىرى باركەن. ئەسلىدە شۇ داۋا قىلغان ئىش بولغان بولسا، ئەسلىدە ئۆز ئىچىدە تۈگىتىپ، بۇنى يوشۇرۇن ھالەتتە ئۇنى تۈگىتىش كېرەك. بۇ ناھايىتى ياخشى. مانا ھەر قانداق داۋا قىلدى دېگەن گەپ، يەنە بىر ئادەمنىڭكى ئۆزى خاتا قىلدى، بۇ گۇناھ قىلدى دېگەن گەپ. مانا گۇناھ قىلغاندىن كېيىن، قىلدى دېگەندىن كېيىن ئۇنىڭغا قارىتا بىز ئەڭ ياخشىسى ئۇنى يايماسلىق كېرەك. يايماي ئۇ مەھكىمىگە باردى، ۋاي ئايادىن، ئايادە، يەنە ئادۋوكات تۇتتى، مانىغا مانداق قىلدى دەپ ئاشۇ مەھكىمىگە بېرىپ كېلىپ يۈرۈپ، ئاشتاق سوت يېنىقىش يېتىپ يۈرگەندىن كېيىن ئۇنى بۇ ئاشكارا بولۇپ قالىدۇ. ئاشكارا بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا داۋاچىغۇ ئۇ بىر نېمە، جاۋابكارنىڭكى ئۆزىگە مانا يېۋالدى دېگەن تۆھمەت، مانا يالغان ھەم ئابرۇيغا ئىناۋەتلىك تەسىرچى بولىدىغان بىر ئىش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى، مانا، ھەنىپىي مەزھەپتە ئاشۇ ئىشنىڭكى ئۆزىنى گۇۋاھچى كۆرسىمۇ، ئەگەر ئۇ ئاشكارا بولماي نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ گەپنىڭكى ئۆزىنى گۇۋاھچى مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىچىرىپ، يەنى قىچىرىپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، داۋا چۈشۈپ بولغاندىن كېيىن چاقىرىدىغان ۋاقتىمىزدا كەلسۇن. بولمىسا شۇ نېمە قىلمىسۇن، بۇ سەل ياخشىراق دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ زادى ئاشۇنداق، بىلگەندىن كېيىن، ئۇققاندىن كېيىن بۇنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەت، ئۇنى نېمە قىلىش، ئۇ ھەق ھوقۇق، مانا ھەق بىلەن ناھەق ئوتتۇرىسىدىكى مەسىلە بولغاندىن كېيىن دەرھال بۇنى، مانا ئاۋۇ داۋاگەرنىڭ ئۆزى قىچىمىسىمۇ ياكى سوتنىڭكى ئۆزى قازى قىچىمىسىمۇ بېرىپ، ئۇنىچۇ ئادا قىلىۋېتىشچۇ كېرەك دەيدۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان دېدى، ئىبن مەسئۇد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەيرۇنناس قەرنى. ئادەملەرنىڭكى ئەڭ ياخشىسى كىمدۇر؟ مېنىڭكى زامانىمدۇر. دەيدۇ ئەمدى. خەيرۇنناس دېگەن مۇبتىدا مۇزاپ مۇزاپ ئىلەيھ، قەرنى دېگەن خەبەر. بۇ يەردە قەرن دېگەن نېمە؟ زامان. ئەسلى بۇ مۇبتىدا خەبەرنىڭكى ئىككىسى ئەسلى تۇتاشمايدۇ، ئەنە. ما ھېلىقى، مەسىلەن، ما ئادەم كۈندۇر، ما ئادەم، مەسىلەن، يىلدۇر دېگىلى بولمايدۇ. بۇ يەردە مۇزاپ نېمە بولدى؟ مەھزۇپ بولدى. يەنى ئادەملەرنىڭكى ئەڭ ياخشىسى مېنىڭ زامانىمدا ياخشى ياشىغان نېمىدۇر؟ كىشىلەردۇر. ئەمدى قەرن دېگەن نېمە؟ ئەسلى قەرن دېگەن، ئەسلى لۇغەت مەنىسى، ئەنە، ھەججى قىران، قەرەنە دېگەن، قەرىن دېگەن گەپنىڭ ئۆزى يېقىن بولدى دېگەن گەپ. يېقىن بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە شۇ بىر دەۋردە، بىر زاماندا، مانا ياش جەھەتتە، ماكان جەھەتتە ھەممىسى يېقىن-يېقىن. مۇشۇنداق ياشىغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى قەرن دەيدۇ. يەنە بىرسى ئاندىكى قەرننىڭكى ئىشلىتىش نېمىسى؟ مەسىلەن، 30 يىل ياكى 60 يىل ياكى 100 يىلنىڭكى ئۆزىنى بىر قەرن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى بۇ يەردە مۇسۇلمانلارنىڭ، ئەمدى بۇ يەردە كاپىرلارنىڭ نېمىمىز يوققۇ. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ ياخشى كىشىلەر كىم ئۇ؟ مېنىڭكى زامانىمدا مەن بىلەن ياشتا ئوخشاش، مەن بىلەن بىللە ياشاپ، مېنى مۇشۇنداق ئۆتكەن كىشىلەر ئۆزى بولغان بولسا، مانا قىيامەتكىچىلىك مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى ئىچىدە چىققان ئەڭ كاتتا كىشىلەرچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا مانا ياشىغان كىشى كىم ئۇ؟ ساھابە. ساھابە دېگەن كىم؟ مانا ساھابە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەن، سۆھبىتىدە تۇرغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ مانا ساھابە بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا تۇغۇلۇپ، بار بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساھابە بولىدۇ، بولمايدۇ دېگەندەك، يەنە جىق بىر ئىختىلاپ بولغان بىر مەسىلە. يەنى بۇ ئاساسەن. يەنى دېمەك، مانا ساھابىلەر، مانا مۇشۇ قىيامەتكىچە بولىدىغان مۇسۇلمانلارنىڭكى ئىچىدە چىققان ئەڭ ياخشى ئىنسانكەن. شۇڭا ياخشى ئىنسان بولغانلىقى ئۈچۈن، شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەمراھ قىلىپ، ساھابە قىلىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئامانەتنى مانا ئۇلارنىڭكى ئېلىشىغا ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھۇزۇرىدا بولۇپ مۇشەررەپ بولۇشقا، شۇنىڭدەك شۇ زاتنىڭكى مانا قوماندانلىقىدا مانا ھەقنى ئەينەن كۆرۈپ، مانا خاتانى ئەينەن كۆرۈپ، ئۇنىڭدىن يېنىپ قېلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ نېمەتكە ئاللا نېمە قىلغان، ئۇلارنى مۇشەررەپ قىلغان. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە خەيرۇنناس، نېمە؟ كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناسى دېگەن مانا مۇشۇ ئايەتچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە ساھابىلەرنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا مانا ئۇلاردىن رەزىياللاھۇ ئەنھۇم ۋە رەزۇ ئەن دېگەنلىك. مانا ئۇنىڭدىن باشقا مانا ھەر مەزمۇندا مانا ساھابىلەرنىڭكى نېمە قىلغان، ماختىغان ۋە ئۇنىچۇ ئالاھىدە مانا ھۆرمەت يۈزىسىدىن ھۆرمەتلەپ بىلدۈرىدىغان نېمىلەر بار، ئايەتلەر بار. بۇ ئايەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن ساھابىلەرنىڭكى دەۋرىدىن كېيىن كەلگەن ھەر قانداق بىر ئىنسان، بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، مانا ھەرقانچە مۇجتەھىد، ھەرقانچە كاتتا شۇنداق ئالىم بولۇپ كەتسىمۇ، مانا ئۇ ساھابىلەرنىڭكى مۇشۇ دەيدۇ ئەمدى. يەنى ئاتتا ماڭسا دەيدىغان بىر تەمسىل بار. ئاتتا ياكى بىر نەرسە ماڭغان ۋاقتىمىزدا ئاشۇنىڭدىن چىققان توپىغىمۇ دەررۇ ساھابىنىڭكى ئاشۇ مىنگەن ئېتىنىڭكى چىققان توپىسىغىمۇ تەڭ كەلمەيدۇ دەپ. ئەمدى بۇ بىر مۇبالىغە بولسىمۇ، ئومۇمىي جەھەتتىن زاتى ساھابە، مانا ئۇنىڭدىن كەلگەن ھەر قانداق مۇجتەھىد، مەسىلەن، ئىمام ئەزەم دەيدۇ، ئىمام شاپىي ۋە ھاكازا دەيدۇ. ھەر قانداق ئىنسانلارنىڭكى ئۆزىدىن بۇ ساھابە نېمە كاتتا. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. بۇنىڭغا قارىتا مانا ئايەتتە دېگەندەك قۇرئانى كەرىمدە ۋە ئۇنىڭدىن باشقا كىتابنىڭكى، مىشكاتنىڭكى ئاخىرىدا كېلىدۇ، ساھابىنىڭكى پەزىلىتى دېگەندەك، دېگەن مەزمۇندا، بابتا، مانا بۇ توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ شۇنداق ھەدىسلەر بار. مانا مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر مانا مۇشۇ ئىنسانلارنىڭكى، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىكى ئەڭ چىققان، ئەڭ كاتتا ئىنسان. شۇنىڭ ئۈچۈن ساھابىنى بىز ھۆرمەت يۈزىسىدىن مۇشۇنداق ھەدىس ئوقۇساق قانداق دەيمىز؟ رازىياللاھۇ ئەنھۇ. ئاللا بۇ ئادەمدىن رازى بولسۇن دەپ داۋاملىق نېمە قىلىمىز؟ دۇئا قىلىمىز. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۈننەت، مانا مۇشۇ ھەدىسلەرنىڭكى ئۆزىنىڭكى بىزنىڭكى كۈنىمىزگە يېتىپ كېلىشىنىڭ سەۋەبى، بىر سەۋەب كىم ئۇ؟ ساھابە. ساھابە، مانا ئۇنىڭكى ھاياتى، ساھابىنىڭكى ئۆزىنى ئوقۇساق قانداق ئىكەنلىكى، مانا شۇ چاغدا شۇ بىلىنىدۇ. مەسىلەن، ئاددىي مەسىلىدە، مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىرسىنى بىرسىگە مانا قېرىنداش قىلغان، ئاكا-ئۇكىدەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مەزگىلگىچە مانا بىرسى ئۆلۈپ كەتسە، يەنە بىرسى ۋارىس بولاتتى. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى ئۆي بولسا، بىر ئۆينى بېرىدىغانتى. مانا ئەڭ ئۈستىدە سەن ئولتۇر، تۆۋەندە مەن ئولتۇر دەپ. ھەتتاكى ئىككى دانە ئايال بولسا، بىر دانە ئايال سەن ئال، مانا قويۇۋېتىپ ئىددەت چىقسا سەن ئال دېگەن مۇشۇنداق دەرىجىگە كەلگەن. ھازىر شۇنداق قىلالامدا؟ شۇڭا ئۇلار مانا پۈتۈن دۇنيانىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۇفر قاپلاپ كېتىپ، قاپقاراڭغۇ بولسىمۇ، مانا ئاللا تائالاغا مۇشۇنىڭكى، مۇشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى ياراپ، شۇڭا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان تەڭداشسىز بۇ نېمەتنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ كۈنىمىزگە يېتىشىپ كەلگۈچە بولۇشى كۈچ قوشقان. شۇڭا بۇ ئەڭ كاتتا نېمىلەر ئۇلار؟ كىشىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دەيدۇ ئەمدى. ھەم ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە؟ ھەدىس. ئۇنىڭدىن كېيىن قايسى شۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئانداق بىر كىشىلەركى، مانا ياندىشىدۇ ئۇ كىشىلەر ئۇ مېنىڭ زامانىمدىكى كىشىلەرگە. مېنىڭ زامانىمدىكى كىشىلەرگە ياندىشىپ شۇ چاغدا كېلىدۇ، ئىككىنچى ئەسىرچۇ كېلىدۇ. يەنى كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرمىگەن. ئەمما ساھابىنىڭ دەۋرىدە تۇغۇلۇپ، ساھابىنىڭكى دەۋرىدە تۇغۇلۇپ، ساھابىنى شۇ كۆرگەن، ساھابىنى شۇ ئۇستاز تۇتقان، مانا شۇنىڭكى تەلىم ئالغان، مانا شۇنى تەلىم ئېلىش ئارقىلىق مانا ئۇلارنىڭكى ئىلمىنى ئۇلار ئۆز ئۈستىگە ئېلىپ، شۇ بويىچە ئىجرا قىلىپ، مانا ئۇلىمۇ نېمە قىلغان؟ ساھابىدەك ئىشلارنى شۇ قىلغان. مانا بۇ نېمە؟ بۇ كىشىلەر، يەنى نېمە؟ تابىئىن. تابىئىنلار. مانا مۇشۇ تابىئىننىڭكى ئىچىدىن مانا ئاجايىپ كاتتا ئالىملار چىققان. مانا ئەمدى ھاياتۇ تابىئىن دەيدىغان بىر نېمە بار. يەنى مۇشۇنى ئوقۇساق بولىدۇ. مەسىلەن، ئىمام ئەزەم، ئىمام شافىي، ئىمام مالىك. مەسىلەن، ئىمام ئەزەمنىڭ ئۆزى تابىئىن دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزىنى، ئىمام مالىك قاتارلىق ئالىملار تابىئىن دېمەيدۇ. چۈنكى ئۇلار ساھابىنى كۆرمىگەن دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمنىڭكى مۇشۇ بىر قانچە ئەنەس ئىبن مالىك قاتارلىق ئابدۇللا دېگەندەك بىر قانچە ساھابىنى كۆرگەنلىكى بۇ يەردىچۇ رىۋايەتچۇ قىلىنىدۇ. مانا بۇ تابىئىن دېگەن ئاجايىپ كاتتا ئالىملار، چۈنكى بۇلار ئەڭ ياخشى ئىنسانلارنى ئۆزىنى ئۇستاز تۇتۇپ، ئۇلاردىن مانا ئىلىم، مەرىپەتنى مانا ئۇلاردىنچۇ ئالغان. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ياخشى كىشى، ئانداق بىر كىشىكى ياندىشىدۇ بۇ كىشى ئۇ تابىئىنغا، يەنى تەبىئىي تابىئىن. يەنى ساھابىنىڭكى زامانى، تابىئىننىڭ زامانى، تەبىئىي تابىئىن. يەنى تابىئىنلارغا ئەگەشكەن، تابىئىنلارنى ئۇستاز تۇتۇپ، ئۇلاردىن شۇ ساھابىدىن ئالغان ئىلىمنىڭكى ئۆزىنى ئۆگىنىپ، ئۆزى ئەمەلىيەتتە ئەمەلىي ئىجرا قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان نېمىلەر، كىشىلەر مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ئاغزىدا مانا گۇۋاھ بېرىپ دېدىكى، مانا قىيامەتكۈچە بولغان ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ ياخشى ئىنسانلار مۇشۇ ئۈچ ئەسىردە بولىدۇ دېدى. ئۈچ ئەۋلاد. ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن. مانا بۇنى نېمە دەيمىز بىز؟ سەلەپىي، سەلەپلەر دەيمىز. سەلەپلەر. بۇ سەلەپلەرنىڭكى ئاجايىپ كاتتا ئالىملار بۇ. مانا شۇ دەۋرنىڭكى ئۆزىدە ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنىمىز ئاجايىپ كېڭەيگەن. ھەممە يەرگە دېگۈدەك شۇنداق دەرىجىدە بارغان. مانا بۇلار نېمە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆز ئىچىدە تارىيىپ، ئۆز ئىچىدە مۇشۇنداق جېدەل ماجىرا، بۆلۈنۈش ۋە پارچىلىنىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر كۈرەشچۇ پەيدا بولغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىسلام دىنىنىڭكى كېڭىيىشتىن ئىبارەت بولغان. مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، ھىندونېزىيە، مالايشىيا. شۇنىڭدەك ئافرىقىنىڭكى مۇشۇ، مەسىلەن، ماراكەش، تانزانىيە ياكى ماۋرىتانىيە دەيلى. ئەڭ يىراق، مەسىلەن، سۇدان ۋە ئۇنىڭدىن باشقا، ھازىر ئەمدى بولۇۋاتقان، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە ئاز بولۇۋاتقان مۇسۇلمانلارنىڭكى ئاساسى مانا ساھابە، تابىئىن ۋە تەبىئىي تابىئىننىڭكى دەۋرىدە شۇ يەرگە يەتكەن. شۇنىڭدەك بىزنىڭكى رايونلىرىمىزغىمۇ مانا مۇشۇلارنىڭكى دەۋرىدە نېمە قىلغان؟ مانا ئاساسەن بۇ دەۋرنىڭ ئۆزىدە بولمىسىمۇ، مانا مۇشۇ دەۋرگە ئاساسەن يېقىن، مانا شۇ تابىئىن يا تەبىئىي تابىئىننىڭكى دەۋرىدە ئىسلام دىنىمىز رايونىمىزغىچۇ يەتكەن. شۇنداق ئوتتۇرا ئاسىيا، شۇنداق ھىندىستان، پاكىستان قاتارلىق مۇشۇ تۈركىيە دېگەنلىدەك، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەزەربەيجان دەيلى، تاتارىستان دەيلى، مۇشۇ داغىستان، چېچەنلىرىنىڭكى ئۆزىمۇ ئاساسەن مۇشۇ ساھابىلىرنىڭكى بىر قانچە ھاياتى ئۆتۈپ كەتتىغۇ، مەسىلەن، ساھابىلىرنىڭ بىر قانچە قېتىم ئازەربەيجانغا بېرىپ، مەسىلەن، ئاشۇ يەردە، ھېلىقى ئۇرۇمىيە دېگەن يەردە ئاشۇ ھېلىقى، قار يېغىپ كېتىپ، شۇ يەردە ئەتە كېتىمىز، ئۆگۈن كېتىمىز، ئابدۇللا ئىبنى ئۆمەرنىڭكى ئاشۇ قاتارلىق ھەدىسى بار. ئاشۇ بەش-ئالتە ئاي قېلىپ قالغانتۇق، نامازنى ئۇ يەردە نېمە قىلدۇق؟ قىسقارتتۇق، دەپ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە بولغانلار ئۇلار؟ مانا مۇسۇلمان بولغانلار. بۇلار مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەن ئىسلام دىنىنىڭكى ئەينەن ماھىيىتىنى بىلىپ ۋە چۈشىنىپ، رەسمىي يۈز شەكىلدە ئىجرا قىلغان كىشىلەر. مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر كىشى بۇنىڭدىن كېيىن كىشى توغرا كەلمەيدۇ. شۇ سەلەپ، سەلەپ دېگىنى شۇ. سەلەپ ئانداق دېدى، سەلەپ مانداق دېدى دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ شۇ. ئەمدى سەلەپلەرنىڭكى ئۆزى، بۇ سەلەپلەرنىڭكى ئۆزى شۇنداق بىر كاتتا بىر، ناھايىتى ئوبدان بىر ئىسىم بولغاندىكىن، بۇنى ھەر خىل ئىنسانلار ئۆزىنىڭكى مەلۇم بىر مەقسىتىدە ياكى باشقا بىر مەقسەتتە مۇشۇنداق قوللىنىپ كېتىۋاتقان ئىشلارچۇ بار. بولۇپمۇ ھازىرقى دەۋردە. بۇ سەلەپىي دەپ. بۇ سەلەپىي ئۇنداق بۇلارنىڭكىدەك ئۇنداق سەلەپىي ئەمەس، ما سەلەپىينىڭكى زاماندىكىلەر. ئۇنداق ھېلىقى، ئاشۇنداق تۇرۇۋالغان مەلۇم بىر ئىشنىڭكى ئۆزىدە شۇنداق تۇرۇپ، دىن مۇشۇ ئوخشايدۇ دەپ ئاشۇنداق قاتماللىق تۇرۇۋالغان ئاشۇنداق بىر مۇنچە ئادەملەرچۇ بار. مانا بۇ سەلەپلەرنىڭكى مۇشۇ نامىغا داغ يەتكۈزۈپ، ئۆزىنىڭ مۇشۇ قىلىۋاتقان، مۇشۇ بىتەرەپلىمە كۆز قاراشتىن ئىبارەت بولغان، يۈزەكى كۆز قاراشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە بىتەرەپلىمە كۆز قاراش ئارقىلىق، شۇ ئارقىلىق مانا سەلەپلەر دېسە، ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت، يەنى گۇۋاھ بەرگەن ئۈچ ئەسىردىكى ئۆتكەن ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى ئەھۋالى مانا مۇشۇ ئوخشايدۇ دەپ، ئۇنىڭكى شەنىگە داغ يەتكۈزىدىغان مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ بىر قەۋمكى، مانا ئۆتۈپ كېتىدۇ شۇ قەۋمنىڭكى بىرسىنىڭكى شاھادىتى، گۇۋاھلىقى قەسىمىگە ئۆتۈپ كېتىدۇ. يەنى مۇشۇ داۋا ئاشۇنداق بىر ئىش بولسا، بۇ ئادەم سەلەپنىڭكى زامانىدىن كېيىن پۈتۈنلەي ئىش ئۆزگىرىپ، ئۇ ئادەملەر قانداق قىلىدۇ؟ قەسەم قىلىمەن دېسە، قەسەمدىنمۇ ۋاي مەن گۇۋاھ بولىمەن دەپ، ۋاي گۇۋاھنىڭ ئۈستىگە قەسەم بېرىمەن دەپ، قارىسا شاپىلداپ مۇشۇنداق ئالدىراپ، مۇشۇنداق قىلچۇ قىلىدۇ. يەنى دېمەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەملەرنىڭكى دىنىي مەسىلىلەرنىڭكى ئۆزىگە، مانا بۇ دىنىي ئەھكام، قۇرئان، ھەدىسنىڭكى مەسىلىنىڭ ئۆزىگە ئەھمىيەت بەرمەيدىغان، مانا ئەھمىيەت بەرمەيدىغان، ئۇنى ئۇقمايدىغان، جاھىل، ئاشۇنداق بىر ئىنسانلار پەيدا بولىدۇ. ئۇ چاغدا قەسەم قىلسا قانداق بولىدۇ؟ ئۇ گۇۋاھ بەرسە قانداق بولىدۇ؟ ئۇنىڭ مەسئۇلىيىتى ئۇ قانداق، ئۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن قانداق قىلىدۇ گەپ؟ ئۇ يالغان قەسەم قىلىدۇ، يالغان گۇۋاھلىق بېرىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر-بىرسىنىڭ ھەققىنى يەپ، مۇشۇنداق زۇلۇم قىلىپ، ھارام ئىشنى قىلىدىغان مۇشۇنداق ئىش ئاپتوماتىك ھالەتتە ناھايىتى مۇسابىقە قىلىشىپ، بىر-بىرسى قالمايدۇ. ھەي، شاھىت بولامسىز، ھا ماقۇل دەيدىغان بىر ئادەم قوپۇپ، ۋاي قەسەم قىلسا، ھە دەيدىغان گەپ. مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. ھازىرچۇ ئۇنداق دېمىسە، ۋاللاھى بىللاھى دەپ، ئۆزىنىڭكى مەقسىتىنى، ئۆزىنىڭكى كىچىككىنە بىر نەپسىنى قاندۇرۇش ئۈچۈن مانا مۇشۇنداق قەسەم قىلىپ قاتقانلارنىچۇ كۆرۈۋاتىمىز. ۋە يەنە بۇ ئادەمنىڭكى قەسىمى ئۇ ئادەمنىڭ گۇۋاھچىلىقىنى نېمە قىلىدۇ؟ سەبقەت قىلىپ ئۆتۈپ كېتىدۇ. ئەسلى گۇۋاھ بېرىدىغان يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاپىرىپ گۇۋاھ بەر دەپ بولغۇچە قەسەم قىلىپ بولىدۇ دەيدۇ. ئەسلى قەسەم كىم قىلىتتى؟ جاۋابكار قىلىتتى. جاۋابكار قىلىتتى. ئۇ جاۋابكار، داۋاچى ئادەم، شۇ شاھىت گۇۋاھچىنى ئەكىپ بولغۇچە، ئادەم ئاياغدا تۇرۇپ، ياق، بولغۇچە، ياق، مېنىڭ ۋاللاھى بىللاھى دەپ، مەن مۇشۇنداق بولۇپ كېتىدۇ بۇ ئادەملەر. مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ ياخشى دەۋرچۇ ئەمەس، دەيدۇ. سەلەپنىڭكى زامانىدا ئاجايىپ مۇشۇ دىننى رەسمىي چۈشىنىمەن دېسە، مانا ئەس-سەلەپنىڭكى ھاياتىنى، تارىخىنى ئوقۇسا، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە، توغرا نىيەت، دۇرۇس، مانا سەمىمىي بىر نىيەتتە ئوقۇش كېرەك. ئەمما بۇنى رەسمىي مەقسەتلىك ئوقۇيمەن دەپ، ئۇنى پايدىلىنىپ ئۆزۈمنىڭ شەخسىي مەنپەئەتىگە ياكى بىر مەلۇم بىر تەرەپنىڭكى مەنپەئەتىگە ئوقۇپ، شۇ ئارقىلىق مانا پايدا ئالىمەن دېسە، ئۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ گەپنىڭكى نېمىسى ئەمدى؟ مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. قەسەم بىلەن گۇۋاھچى مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە زۇلۇم جىق بولۇپ كېتىدۇ. قازىلىمۇ مانا شاھىت ھەم قەسەمگە قاراپ ھۆكۈم قىلغاندىن كېيىن مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇ ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئەسكى ناچار بولۇپ كەتتى، ئۇنى قەسەم قىلغۇزمايمىز يا ئېتىبار قىلمايمىز دېگىلى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەم قەسەم قىلغاندىن كېيىن مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ چاغدا زاھىر ھۆكۈم قىلغان گەپ. ئەمما ئۇنىڭكى ئەگەر ئاشۇنداق خاتا ئىش قىلىپ، نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى سورىقىنى، ھېساباتى ئاندىن كېيىن ئۇ دۇنيادا بېرىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا توغرا قىلدى. بىر قەۋمگە بىر قەسەمنى توغرا قىپتۇ. قەۋم دېگەن نېمە؟ قەۋم دېگەن ئەڭ ئاز ئۈچ. ئۈچ كىشى بولسا، بۇ ئەرەبچە تىلدا قەۋم دەپ ئاتىلىدۇ. قەۋم دەپ ئاتىلىپ، بۇنىڭكى لەپزىسى مۇپرەت بولغان بىلەن، بۇنىڭكى مەنىسى نېمە؟ جەمئىي. جەمئىي كېلىدۇ. شۇڭا ئۇنىڭكى سۈپەتلىرى جەمئىيچۇ كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قەۋمگە بىر قەسەمنى توغرا قىپتۇ. قەسەم توغرا قىلغاندىن كېيىن ئۇلار نېمە قىپتۇ؟ ئالدىراپتۇ. ۋو، قەسەم قىلىمىز دەپ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، بىر ئادەمنى يا مال-مۈلكىنى دەيدۇ، ياكى بىر نەرسىنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر قانچە كىشى بىرلىشىپ ئېلىۋالغان گەپ. ئېلىۋالغاندىكى شۇنىڭ بىلەن ئۇ يەردە بۇ ئادەم، ئاندىكى داۋاچى ئادەمنىڭكى ئۆزى داۋا قىلغان گەپ. ئۇ يەردە گۇۋاچى ئەكىپ مۇشۇنداق قىلىپ بولغۇچە، گۇۋاچىسى يوق. گۇۋاچى ھۆججىتى يوق بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئەمىسە ئانى جاۋابكار بولغان، بىر قانچە ئادەم بولغان، بۇ ئادەملەرگە چۈشىدۇ. چۈشكەندىكىن ئەمىسە ھەممىسى كوپۇر دەپ يۈگۈرۈپ-يۈگۈرۈپ ئاشۇ قەسەم قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ كەتتى. قىلىپ كەتكەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى، بۇيرۇدىكى، شۇكى چەك تاشلانغاي ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا قەسەم قىلىش ھەققىدە. ھەممىسى بولغاندىكىن ھەممىسى قىلمىسىمۇ بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە مەلۇم دەرىجىدە چەك تاشلاپ، مۇشۇنداقچۇ قىلسۇن. يەنى ئۇلارنىڭكى قايسى قەسەم قىلىدۇ؟ ئۇلارنىڭكى قايسى قەسەم قىلىدۇ؟ بۇ ئىككى ئادەم شۇنىڭغا ۋاكالىتەن قەسەم قىلسا، ئۇ بولىدۇ. ھەممىسىنى ئاپىرىپ، ئۇنداق قەسەم قىلغۇزمىساقمۇچۇ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ قىلغانتى. يەنى دېمەك، مانا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە مۇشۇ داۋاگەرنىڭكى نېمىسى يوق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە گۇۋاچىلىقى يوق، ھۆججىتى يوق. مۇشۇنداق بىر مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلغان جاۋابكارنىڭ ئۆزى بىر قانچە بولغان بولسا، ئۇنىڭ ئىچىدە قەسەم قىلدۇرۇش جەھەتتە ھەممىسىنى قىلدۇرماي، ئۇنىڭ ئىچىدە تاللاپ، بىر ئىككىسىنى ياكى مۇنداقراق، چەك تاشلاپ، كىم چىقسا شۇنى قىلساقمۇ نېمە بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ھۆججەت كىمگىدۇر؟ داۋا قىلغۇچىدۇر. يەنى ھۆججەتنى كەلتۈرۈش، ما مېنىڭكى دېيىش ئۈچۈن داۋا قىلىپ، ما مېنىڭ نەرسەم دەپ كەلگەن ئادەمگە ئۇ ئادەم شۇ نەرسىنى ئىسپاتلايدىغانغا نېمە لازىم، نېمە ۋاجىپ؟ ھۆججەت لازىم. ھۆججەت بولمىسا بولمايدۇ. ھۆججەت نېمە؟ يا قول يېزىش ئارقىلىق قول قويغان ياكى ھازىرقى دەۋرنىڭكىدەك ئاۋازى، بىر يەرگە ئېلىپ كىرىپ، MP3تەك مانا ئاشۇنداقچۇ قىلغان، ياكى بولمايدۇ شاھىت. مانا ئاشۇ ئادەم ماشۇنداق قىلدى دېگەنگە بىر ئىككى دانە شاھىتچۇ بولۇشى كېرەك. مانا بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ھۆججەت بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داۋا قىلغان ئادەم بىر ئادەمنىڭكى ئۈستىدە بىر ھەق بىر نەرسە بولسا، ھەققى بولغان بولسا، شۇنى ئېلىش ئۈچۈن ئاشۇنداقچۇ كېلىدۇ. ئاندىن كېيىن بۇ داۋانى ئۇنى رەسمىي قوبۇل قىلىمىز. ئۇ چاغدا داۋانىڭكى ئۆزى نېمىسى يوق، داۋاگەرنىڭكى ھۆججىتى، پاكىتى يوق، گۇۋاھچىسى يوق. مېنىڭكى مۇشۇنداق بىر نەرسە بار دەپ، مەن ياخشى ئادەمدىن بولمايدۇ، مەن تەقۋا دەپ، ئۇنداق قىلغاندا بىز داۋانى ئۇنداقچۇ قوبۇل قىلغىلى بولمايدۇ. سىز داۋا قىلغان بولغاندا قانداق قىلىسىز؟ گۇۋاھچىنى، يەنى ھۆججەتنى ئەكەلسىز، ئاندىن كېيىن بۇنى توختىتىپ، ئاندىن ھۆكۈم قىلىپ بېرىمىز. سىزنىڭ دېگەن ئاغزىڭىزغا بولمايدۇ. يەنى يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن ھەدىسىگە ئاساسەن، يەنى بىر ئادەم مۇشۇ ھۆججەتسىز، مۇشۇ نېمىسىز ئەگەر، دېگەن داۋاسىغا ئاساسەن ئۇ ئادەمنىڭ گېپىگە ئاشۇنداق قىلىپ ھۆكۈم قىلىپ بەرسەك، مانا ئادەملەرنىڭكى ئاشۇ مال-مۈلۈك جانلىرىنى، قانلىرىنى تارتىپ ھەممىنى ئېلىۋالىدۇ. مېنىڭكى دەيدۇ. شۇڭا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى ھەدىستە؟ داۋا قىلغان ئادەمگە ھۆججەت لازىم. داۋا قىلىنغان جاۋابكارنىڭكى ئۆزىگە، مۇددەئا ئەلەيھىگە نېمە لازىم؟ ئەگەر ئۇ داۋاچىنىڭ نېمىسى بولسا، قەسەم لازىم دېدى. يەنە قەسەم مۇددەئا ئەلەيھىدۇر. ئەمدى مۇددەئى دېگەن ئىددىئا، بۇ ئىپتەئەلە بابىدىن چىققان بىر ئىسىمغۇ. ئىددىئا دېگەن ئەسلى، ئىددىئانىڭ ئەسلى نېمە؟ مانا ئىپتەئەلە بولىدىغان ئىۋ، نېمە؟ ئىددىئا بولغاندىن كېيىن ئەسلى ئىددەئا بولىدۇ. يەنى تەنى داغا ئىدغام قىلىپ، شۇ ئىددىئا دەيدىغان گەپ. مۇددەئى دېگەن ئىسىم پائىل، يەنى داۋا قىلغۇچى. مۇددەئا ئەلەيھىچۇ؟ داۋا قىلىنغۇچى ئۇنىڭغا. يەنى ئۇ داۋا قىلىنغۇچى، يەنى نېمە ئۇ؟ جاۋابكار. جاۋابكارغا مانا نېمە لازىم؟ قەسەم لازىم. چۈنكى جاۋابكار ياق دېگەندىن كېيىن، ياق، ئۇنىڭ ئەمەس، مانا مېنىڭكى دەپ ئۇ ئادەم قولدا بولغاندىن كېيىن قەسەم قىلىپ بەردى، ئەگەر نېمە بولمىسا، ھۆججەت ئەكىرەلمىسە. ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داۋا جاۋابكار ئادەمنىڭ ئۆزى بۇنى ئىشلىتىدۇ. ئەمما ئۇ داۋا قىلغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ھۆججىتى باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىتى باركەن، مۇشۇنداق شاھىتلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نەرسىنىڭكى ئۆزىنى مانا بۇ داۋا قىلغان ئادەم ئۈچۈن ئېلىپ بېرىمىز. مانا بۇ پىرىنسىپ. مۇشۇ ئىسلام دىنىمىزدىكى سوت، قازى مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئاساس پىرىنسىپ، دۇنيادا شۇغۇ زادى. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى، بۇ ئايال، بۇ ئۇممۇ سەلىمە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدىكەن. مانا نېمە دېسە، ئىككى ئەر كىشى ھەققىدىكى مانا داۋالىشىپ بېرىپ قالدى، تالاش-تارتىش قىلىپ قالدى بۇ ئىككىيلەن. تالاش-تارتىش قىلىپ بېرىپ قالدى بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مىراس ھەققىدە. مىراس ھەققىدىكى بولمىغان ئىدى، بۇ ئىككىلىسى ئۈچۈن بىر ھۆججەت بولماپتۇ. ئىككىلىسىنىڭ ھۆججىتى يوق ئىكەن. بىر مىراس مەسىلىسى بار ئىكەن. بۇ مىراسنىڭكى ئۆزى قانچىلىك ئالىم، ما مېنىڭ مىراسىم، ما مېنىڭ مىراسىم، ۋاي مەنمۇ مېنىڭ مىراسىم، مانا ئالدىم، ئالمىدىم دېگەندەك، مېنى مانا مەن ئانداق قىلىمەن، مېنى مانداق قىلىمەن دېگەندەك، ئاشۇنداق بىر مىراس ئۈستىدە بولغان بىر داۋا ئىكەن. داۋا بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭغا ھېچقانداق ئىككىلىسىنىڭ ھۆججىتى يوق. پەقەت داۋاسى بار. ماۋۇ مېنىڭ دەيدىكەن مانچىلىك. ما مىراس قېلىپ قالغان ما مالنىڭ ئۆزى. بۇ مېنىڭكى دەيدىكەن. بىر ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن، مىراس قالغان مال قېلىپ كەپتۇ. بۇمۇ مېنىڭ دەيدىكەن، بۇنىڭ تۇغقىنى مەن تۇغقانتىم دەيدۇ. ئۇمۇ قوپمۇشلا دەيدىكەن. ئەمما بۇنى ئىسپاتلايدىغان بىر داۋا يوق. نېمە؟ ھۆججەت يوق. ھۆججەت بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئاندا مۇشۇ گەپكە قاراپ، بىر ئادەمكى شۇ ئادەم ئۈچۈن بىر شەيئىدە مەن ھۆكۈم قىلسام، ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ھەققىدىن. ئۆزىنىڭ قېرىندىشى، ئۇ دىنىي قېرىنداش ياكى ئاكا-ئىنىسى بولسۇن، مانا بۇمۇ قېرىنداش بولىدۇ. مانا ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ھەققىدىن مەن بىر ئادەمگە مەن ھۆكۈم قىلىپ بەرسەم، يەنى ئانىڭ ھەققىنى مانىغا ئېلىپ بېرىپ، ئاشۇنداق مېنىڭكى دەپ يۈرۈپ، ئاشۇنداق يالغان ياۋىداق ئاشۇنداق قىلغان بولسا، پەس مەن جەزمەن كېسىپ بېرىمەن ئۇ ئادەمگە مۇشۇ دۇنيا، ئۇ ئادەمگە دوزاختىن بولغان، ئوتتىن بولغان بىر ئوتنى كېسىپ بەرگەن بولىمەن. يەنى ئانىڭ ھەققىنى مانا كېسىپ ھۆكۈم قىلىپ ئېلىپ بەرسەم، مانا بۇ ئانىڭكى مانىڭ ھەققى بولماي تارتىپ قالسا، ئۇ چاغدا ئالغاننىڭ ئۆزى دوزاخنىڭكى ئوتىنىڭكى بىر پايىسىنى ما دۇنيادا ئېلىپ تۇرغان بولدى. مانا ما دۇنيادا ئېلىپ تۇرغاندىن كېيىن دوزاخ ئۇ دۇنيادا بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنيا جەزمەن دوزاخقا كىرىدۇ. دېگەندىن كېيىن پەس دېدى. يەنە ئىككى ئادەم. بۇ پەيغەمبەر مۇشۇنى دەپتۇ، ئەمدى ئىككىسى گۇۋاھ، بىر ھۆججەت يوق بولغاندىن كېيىن. ئاندىن كېيىن يەنە ئىككى ئادەم دېدى، يەنى ھەر بىرى بۇ ئىككى ئادەمدىن. ھەر بىرى دەپتۇ. نېمە دەپتۇ؟ يا رەسۇلاللا، ھەققى ھازا لىساھىبى. مانا مېنىڭ ھەققىمكى مۇشۇ ئىدى. مېنىڭ مۇشۇ ھەققىمتى ماۋۇ. مېنىڭ ھەمراھىم بولۇش ئۈچۈن بولسۇن دەپتۇ. يەنە بىرسى قوپۇپ، ياق، ما مېنىڭ ھەققىم، ما مېنىڭ ھەمراھىم بولسۇن، ئالماي بۇنى دەپتۇ، ما گەپنى ئاڭلاپ. ساھابە دېگەن مۇشۇنداق بولىدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق. بولمايدۇ. سىز داۋا قىلىپ كەلگەندىن كېيىن سىلىمۇ دېدىڭلار، ئامۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ بۇنداق قىلساققۇ، مەن ئا بېرىۋاتىمەن، مانى بېرىۋاتىمەن، بولمايدۇ. لېكىن بېرىڭلار. قەسەم قىلىڭلار. ۋە رەسمىي ھەقنى نېمە قىلىڭلار؟ ئىزدەڭلار. تەۋەخا، يەتەۋەخا دېگەن، ئۇ ئادەم تەھەررى قىلىپ، رەسمىي نىيەت قىلىپ ئىزدىگەنلىكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ تەۋەخا دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر ئاندىن كېيىن مۇشۇنداق رەسمىي قەسەم قىلىسىلەر. قەسەم قىلىپ ئاندىن كېيىن ياكى پەختەسىما، ئاندىن كېيىن تەقسىم قىلىسىلەر ئىككىيلەڭلار. بېرىڭلار، ئىككىيلەڭ پەختەسىما، بۆلۈڭلار ئىككىيلەڭلار. مالنى ئىككى تەرەپكە بۆلىسىلەر. بىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىسىلەر؟ ھەقنى رەسمىي ئىزدەيسىلەر. يەنى، ئانا مالنىڭكى ئۆزىنى بۆلگەن ۋاقتىدا كىچىككىنە ما كىشىنىڭ ھەققى مايسىگە مايسا بولۇپ قالمىسۇن. رەسمىي ئالدىرىماي تۇرۇپ مۇشۇنداق ئىشقا پاش قىلىسىلەر. ئاندىن كېيىن قانداق قىلىڭلار ئۇنىڭدا؟ ئاندىن كېيىن چەك تاشلاڭلار. ئاندا بىر نېمىسىدىكى مانا، نېمە؟ ئاندىن كېيىن چەك تاشلاڭلار دەيدۇ. مەسىلەن، رەسمىي ئىككىنى دىللا ئايرىپ، مانا مانىغا مانداق، مانا مانىسى ما بولىدۇ دەپ چەك تاشلاپ باشلاپ شۇ قىلىڭلار. ئاندىن كېيىن ھالاللاشسۇن، ھەر بىر ئىككىڭلاردىن ئۆزىنىڭ ھەمراھىسى نېمە قىلسۇن، ھالاللاشسۇن. ئەمىسە، مۇشۇ مانىڭ يېرىم مانىغا مانا چىقىپ بولغاندىن كېيىن ھالاللىشىپ، ئەمىسە ھالال بولۇپ كەت، رازى بولۇپ كەت، سېنىڭ ھەققىڭنى مېنىڭ ھەققىم دەي، دەپ مۇشۇنداقچۇ قىلىۋالسۇن، دېدى، دەيدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، گەپ شۇنىڭ ئەمەس، ھۆكۈم قىلىمەن، ئىككىڭلار ئوتتۇرىسىدا مېنىڭكى رەئيىم بىلەن، ئاندا بىر كىشى، ئاندا بىر مەسىلىدىكى مېنى چۈشمىدى ئۇ مەسىلە، مېنىڭكى ماڭا شۇ مەسىلىنىڭ ھەققىدە بىر قۇرئان ۋەھىيچۇ چۈشمىدى. ۋەھىي چۈشمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن نېمە قىلىمەن؟ ئۆزۈمنىڭكى پىكرى، ئىجتىھادى ئارقىلىق نېمە قىلىمەن؟ ئۇنىڭغا ھۆكۈم قىلىمەن. ئانداق بولغاندىكىن سىلىنىڭ بۇ ئىشقىڭلارغا ئايەت ھازىر چۈشمىدى ۋەھىي. ۋەھىي چۈشمىگەندىكىن مەن پىكرىمگە ئاساسەن مەن نېمە قىلىمەن؟ مېنىڭكى ما چۈشەنچەمگە، شۇ قۇرئاندىن ئالغان چۈشەنچەمگە ئاساسەن پەيغەمبەر بولغاندىكىن مەن بۇنىڭغا ئاساسەن ھۆكۈم قىلىمەن. ھۆكۈمچۇ مەن مۇشۇ. ئىككىڭلار قانداق قىلسا بۆلىسىلەر. رەسمىي لىللا بۆلىسىلەر. ئاندىن چەك تاشلايسىلەر. ئىككىڭلار ئېلىپ بولغاندىن كېيىن ئاندىن بىر-بىرسىنى ھالاللىشىسىلەر. ئاندىن كېيىن بۇ توغرىچۇ بولىدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، مەن مۇشۇ تالاش-تارتىش بولغان ئايرىپ بولغاندىن كېيىن رەسمىي، توغرا بىر شەكىلدە ئايرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىكى بۇ كىشىلەر ئۆز ئوتتۇرىسىدا رەسمىي ھالاللىشىش كېرەك. مېنىڭ ھەققىم سىزگە يېتىپ كەتتىمۇ يا سىزنىڭ ھەققىم يېتىپ كەتتىمۇ، ھالاللىشىپ رازى بولۇپ كەتسىلە، ئاللا رازى بولۇپ كەتسىلە دېيىش كېرەك. چۈنكى ئۇنداق دېمەي، كۆڭلى غۇڭ ساناپ، ئۇ چاغدا مېنىڭكىنى مانداقتى، ئېۋالدى، يا مانداق دېسە، ئۇ چاغدا كىشىنىڭ ھەققى بولغان بولىدۇ. بۇ كىشىنىڭكى ھەققى دېگەن ئەڭ نېمە ئۇ؟ ئېغىرچۇ نەرسە. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن ئىككى ئادەم مانا تالىشىپ، داۋا قىلىشىپ قالدى بۇ ئىككى ئادەم بىر ھايۋاننى. بىر ھايۋاننى تالىشىپ كەپتۇ ئىككىلىسى. مېنىڭ دېسە ئۇ دەپ، بۇ مېنىڭ دەپتۇ. شۇنىڭ بىلەن توغرىسى ھەر بىرى بۇ ئىككىسى بىر ھۆججەتنى شۇنىڭكى جەزمەن مانا بۇ ھايۋان ئۇ ئادەمنىڭكى نېمىسىدۇر؟ ھايۋانىدۇر، ئۇلىغىدۇر. كى تۇغدۇردى بۇ ئادەم بۇ ھايۋاننى. ئىككىلىسى دەپتىكى، ما مېنىڭ ھايۋانىم. مەن بۇنى، باشقا ھايۋاننى مەن تۇغدۇرغانتىم دەپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى يا تۆگىنىڭكى بالىسى، يا قوينىڭكى بالىسى بىر ئوخشايدۇ. ئەمدى بۇ يەردە بۇنى تالىشىپ قېلىپ بۇ ئىككىسى. ما مەن تۇغدۇرغان، مېنىڭ كالامدىن تۇغدى ياكى تۆگەمدىن. ئاقۇپتۇ، مېنىڭ تۆگەمدىن مەن تۇغدۇرغانتىم دەپتۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق بىر كىشىگىكى ئۇ نەرسە شۇ ئادەمنىڭ قولى دېدى. يەنى ئاشۇ ھايۋان كىمنىڭ قولىدا بولغان بولسا، مەسىلەن، ئادەمنىڭ ھۆججىتى يوق مېنىڭ دەيدىغانغا. بولغاندىكى كىم ئاشۇنى تۇتۇپ، ئاشۇ قولدا ئىشلىتىپ قالغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ، ئاشۇ ئۈچۈن ئۇ ئادەمنىڭ قولىدا. يەنى دېمەك، ئاشۇ ئادەمنىڭ قولىدا بولغانلىق بۇرۇن تارتىپ ئاشۇ ئادەمنىڭكى ئىكەن دېگەن گەپ. بۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ما ئادەم مېنىڭ دېگىنى ئۇ چاغدا گۇمان قىلىپ، ئۇ چاغدا يا خاتا جەھەتتىن ئاشۇنداق دەپ قالغان گەپ. شۇڭا ھۆكۈم قىلىشتا مۇشۇنداق نېمە قىلىمىز؟ مانا، ئاشۇ قولىدا كىم بولغان بولسا، ئىككىمىز ھۆججەت يوق. قولىدا كىم ئۇنى ئىشلەتكەن بولسا، شۇنىڭ ئۈچۈن ھۆكۈم قىلىمىز. ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن ئىككى ئادەم داۋا قىلىۋالدى. مانا، داۋا قىلىشتى. بىر تۆگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر تۆگىنى داۋا قىلىشىپتۇ بۇلار. ھادىسە مېنىڭ تۆگەم دەپتۇ، ماقۇپۇ مېنىڭ تۆگەم دەپتۇ. دېگەندىكىن ئەۋەردى، ھەر بىرى بۇ ئىككى ئادەمدىن ئىككى گۇۋاچىنىچۇ ئەۋەردى. يەنى تۇرغۇزدى دەيدۇ. بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى ئىككى دانە گۇۋاچى تۇرغۇزۇپتۇ. مانىڭكى راست ھايۋىنى بۇ، مانىڭ تۆگىسى بۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن قانداق قىلىپ ئىككىلىسىنىڭكى ئەمدى ھۆججىتى بار. بۇنى ئايرىغىلى بولمايدۇ-دە، ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۆلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ تۆگىنىڭكى ئۆزىنى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا يېرىمدىن نېمە قىلدى؟ بۆلۈپ بەردى. ئەمدى ئۆلتۈرۈپ بۆلۈپ بەردىمۇ ياكى ئىشلىتىش ھەققىنى بۆلۈپ بەردى، بۆلۈپ بەردى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، ئىمام نەسەئىي، ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە ۋە ئىبن ماجەنىڭ رىۋايىتى شۇنداق دەپ بار. جەزمەن ئىككى ئادەم داۋا قىلغان ئىدى، داۋا قىلىشقان ئىدى بۇ ئىككىيلەن. بىر تۆگىنىكى، مانا، يوق. ھەر بىرى ئۈچۈن بۇ ئىككىسى بىر ھۆججەت يوق. ھۆججىتى يوق مېنىڭ دەيدىغانغا ئۇ ئىككىيلەننىڭ. شۇڭا قىلدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسى ئوتتۇرىسى قىلدى. ئەمىسە بۇ تۆگە ئىككىنىڭ ئوتتۇرىسى بولدى. بىر كۈن سەن ئىشلىتىسەن، بىر كۈن ما ئىشلىتىدۇ، پۈتۈن ھەدەپ، بىر نەرسە كېرەكنى بېرىپ، مانا، بىر كۈن ما يەردە بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بۆلگەنتى دەيدۇ. ئەگەر ھايات ئاشتا ئىشلىتىلمىسە، ئاشتا بۆلۈپ بېرىش كېرەك. ئەگەر بۇنى ئۆلتۈرۈپ قويۇپ، ئۆلتۈرۈپ ئىككى پارچە قىلىپ مۇشۇنداق قىلىش كېرەك. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشىچە، جەزمەن ئىككى ئادەم مانا تالاش تارتىش قىلىپ قالدى، بۇلار داۋا قىلىشىپ قالدى بىر ھايۋان ھەققىدىكى يوق ئىككى ئۈچۈن ھېچقانداق بىر نېمە يوق، ھەر بىرىنىڭ ھېچقانداق ھۆججىتى يوقكەن. ھۆججىتى يوق، مۇشۇنداق داۋا قىلىشىپ قالغان، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىستەھىما ئەلەل يەمىن. ئۇنداق بولغاندىكىن سىلەر نېمە قىلىڭلار؟ چەك تاشلاڭلار سىلەر قەسەم قىلىشقا. دېدى، دېدى. مۇمۇ بىر ئۇسۇل. ئەمدى ئىككىنچىسى ھۆججىتى بولمىغاندىكىن مېنىڭكى دەيدىغانغا، ئۇ چاغدا ئىككى ئادەم چەك تاشلاپ، ئەمسە، ما مېنىڭكى دەپ رەسمىي ئىككىڭلار بىرسىڭلار قەسەم قىلىسىلەر، چەك چىققان ئادەم. ئۇ چاغدا مېنىڭ دېگەن بولغاندىكىن، مەن ئۇ چاغنىڭ كۆزىدە يا ئۇ، ياكى بولمايدۇ، ما تۆگە ما ئادەم ئەمەس، ۋاللاھى بىللاھى دەپ قەسەم قىلىدىغان گەپ. ئۇ چاغدا ئاشتاق قەسەم قىلسا، كىم چىققان بولسا، ئۇ چاغدا شۇ بولىدۇ، دېدى. بۇمۇ بىر نېمە؟ مانا ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىنى ھەل قىلىشنىڭكى ئۇسۇلى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمگە قەسەم قىلغۇزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئادەمنى. قەسەم قىلغۇزغان ئادەمگە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىھلىف بىللاھىللەزى لا ئىلاھە ئىللا ھۇ ما لەھۇ ئىندەكە شەي دەپ قەسەم قىلغۇزۇپتۇ. قەسەم قىل، ئاللا بىلەنكى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق بولغان ئاللا بىلەن قەسەمكى، يوق ئۇ ئادەم ئۈچۈن سېنىڭ نەزىرىڭدە ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى ئۇ ئادەمنىڭكى داۋا قىلغان داۋاچى بارغۇ، داۋاچىنىڭ ئۈستىدە، داۋاچىنىڭ مېنىڭ ئۈستۈمدە ھېچقانداق بىر نەرسە يوق. ۋاللاھى بىللاھى دەپ نېمە قىلىسەن، يەنى داۋا قىلغۇچى ئادەمگە مانا مۇشۇنداق قەسەم قىلىسەن دەپ شۇ نېمە قىلغان، ئۆگەتكەن. يەنى قەسەم قىلىشتا مانا شۇ جاۋابكارنىڭكى ئۆزى قانداق قەسەم قىلىدۇ؟ بىللاھى لا ئىلاھە ئىللاللا دەپ مانا، بىللاھى لەزى لا ئىلاھە ئىللا ھۇ دەپ مۇشۇ تەلەپپۇزنى، ئاللادىن باشقا مانا كاتتا ئاللا بولغان، ئىلاھ بولغان ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ئاللا بىر، يەككە يېگانە، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ دەپ مۇشۇ گەپنى دەپ، ئاندىن كېيىن مۇشۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، نېمە دەيدۇ؟ مېنىڭ ما مالنىڭكى ئۆزى مېنىڭ، ما ئادەمنىڭ ئەمەس دەپ قەسەم قىلىدۇ. شۇنىڭ بىلەن قەسەم قىلىشنىڭ نېمىسى تۆۋەندە كېلىدۇ، قازىنىڭ ئالدىدا قىلىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە شۇ، يەنى مۇنبەرنىڭ ئالدىدا قىلىدىكەن. قەسەم قىلىدىغان، يەنى قەسەم قىلىدىغان نورمال بىر يەردە ئەمەس، ئەڭ ئۇلۇغ، ئەڭ كاتتا دەپ بىلىنگەن ئاشۇنداق يەردە قىلغۇزىمىز ئۇ قەسەمنى. ئەشئەس قەيس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەشئەس، بىر مەن بىلەن بىر ئادەمنىڭ ئوتتۇرىسىدا، يەھۇدىيدىن بولغان بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بىر زېمىن جېدىلى بارتى، ماجىراسى. شۇڭا بۇ ئادەم مەندىن تېنىۋالدى. ياق، بۇ سېنىڭ زېمىنىڭ ئەمەس، مەن كۆرمىدىم، بىلمەيمەن سېنى دەپ تېنىۋەپتۇ بۇ يەھۇدىي. شۇڭا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپاردىم دەيدۇ، سۆرەپ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەلەكە بەييىنەتۇن. سېنىڭكى ھۆججىتىڭ بارمۇ، ماۋۇ زېمىننىڭكى مېنىڭ دەيدىغان ھۆججىتىڭ بارمۇ؟ دېدى. دېگەندىكەن داۋاچى ئىكەندە، دېدىم مەن، ياق، مېنىڭ ھۆججىتىم يوق دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەھۇدىيغا، ئىھلىف دېدى، قەسەم قىل. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، بۇ ۋاقىتتا قەسەم قىلىدۇ بۇ، ۋە مېنىڭكى، مېنىڭ ھەممىنى ئېلىپ كېتىدۇ دەپ قەسەم قىلىپ، بۇ ئەمەس، باشقا مېنىمۇ ئېلىپ كېتىدۇ بۇ. بۇ كاززاپ بۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىدى، ئاندىن كېيىن چۈشىدى ئاللا تائالا. نېمە دېدى؟ بۇ ئايەتنى چۈشۈرۈپ، ئىننەللەزىنە يەشتەرۇنە بىئەھدىللاھى ۋە ئەيمانىھىم سەمەنەن قەلىلەن دېگەن ئايەتنى چۈشۈردى. يەنى سىزنىڭ داۋا قىلىڭىزنىڭ نېمىسىڭىز يوق، ھۆججىتىڭىز. ئۇنىڭدىكى بار جاۋابكار بولغان ئادەم قەسەم قىلىدۇ. مەيلى قانداق بولسا بولسۇن. ئۇ چاغدا قەسەم قىلغان ئاساسەن ئۇ ئادەمگە مالنى چۈشۈرۈپ بېرىمىز. ئەمدى بۇ دۇنيادا ھۆكۈم شۇ. ئەمما ئۆلگەندىن كېيىن ئاللا تائالانىڭ ما ئايىتىگە ئاساسەن ئۇ يەردە لا خەلاقە لەھۇم. ئۇلاردا دۇنيا، يەنى ئۇ دۇنيادا نېمە يوق؟ نېسىپ يوق. جەننەتكە كىرىدىغان نېسىۋى يوق. ئۇ چاغدا بۇنىڭكى جازاسى ئۇ دۇنياغا بارغان نېمە قىلىدۇ؟ تارتىدۇ. يەنى ئىسلام دىنىنىڭكى مانا سوت، قازىلىق ھۆكۈمچۇ مۇشتاق بولىدۇ. يەنە ئەشئەس قەيس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن بىر ئادەم، كىندە شەھەردىن بولغان ئادەم، يەنە بىر ئادەمگە ھەزرەمەۋتتىن بولغان بىر ئادەم تالىشىپ قالدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا داۋالىشىپ داۋا قىلىشىپ بېرىپ قالدى. يەمەندىن بولغان بىر زېمىن ھەققىدە. يەنى يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسى ئىكەن. دېدى ھەزرىمەۋتلىك ئادەم، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭكى زېمىنىم. بۇ زېمىننىڭكى ئۆزىنى مانا مەندىن بۇنىڭكى ئاتىسى ئوغۇلىۋالغان، بۇلىۋالغان دەپتۇ. قارىغان چاغدا ھوقۇقدارمۇ بىلمەيدىكەن ئەمدى. دەپتۇ ھەزرىمەۋت ئادەم، كىندىلىك ئادەمگە. بۇ ئاشۇ يەردىن كىرىپ، بۇ مېنىڭكى ھېلىقى كۈچ يامانتى، مېنى بوز يىگىت مۇشۇنداق بۇلاپ، مېنىڭ زېمىن دەپ مۇشۇنداق قىلىۋالغانتى مانا ئاتىسى دەپتۇ. ۋاھالۇكى بىز بۇ زېمىن ئۇ ئادەمنىڭ قولىدا. ئاشۇنىڭكى بالىسى ئىشلىتىۋاتىدۇ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر دېدى، ھەل لەكە بەييىنەتۇن. ئۇنداق بولسا سېنىڭ ھۆججىتىڭ بارمۇ؟ مېنىڭ مانا زېمىننىڭكى، مانىڭكى ئاتىسى ئوغرىلاپ كەتتى، مۇنداق بۇلاپ كەتتى دەپ قالغان بىر ھۆججەت بارمۇ؟ ما مېنىڭ زېمىنىم دېگەنگە بىر ھۆججىتىڭ بارمۇ؟ يا شاھىت، يا بولمايدۇ مەسىلەن، ھازىرقى دەۋردە نېمە دەيمىز؟ ئۆينىڭكى قەغىزى، تاپىسى. مېنىڭ بارمۇ؟ دېگەن گەپ. دېگەندىكى دېدى بۇ، ھېلىقى ھەزرىمەۋتلىك ئادەم، ياق، مەندە نېمە يوق، ھۆججەت يوق دېگەن. ۋەلىكىن ئۇھەللىپۇھۇ. مەن لېكىن مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ قەسەم قىلىپ بېرىمەن. دەپ، قەسەم ئاللاغىكى بىلمەيدۇ. ما ئادەم شۇنىكى جەزمەن بۇ مېنىڭ زېمىنىمدۇركى، بۇنى، بۇنىڭ ئاتىسى ئوغرىلاپ كەتتى مەندىن دېگەن بىلمەيدۇ. قەسەم ئاللاغا بۇ بىلمەي تۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ تېخى يوق تۇغۇلۇپ يوق، بۇ كىچىك. ئەمدى ھازىركى مېنىڭ ئاتامنىڭ زېمىنى دەپ، ئاتىسى مەندىن ئېلىۋالغان زېمىنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ قەسەم قىلىپ بېرىمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن ئا ئادەم قەسىمى يوق، ئەمدى ھۆججىتى يوق. ھۆججىتى يوق بولغان ئادەمنى ئايتاق دېسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق دېدى ئەمدى؟ ئۇ گەپ ئېتىبارغا ئەمەس. ھۆججىتىڭ لازىم. ئۇنىڭغا نېمە لازىم؟ ھۆججەت، شاھىت بولۇش كېرەك دەپ، ئاندىن كېيىن تەييارلاندى شۇنىڭ بىلەن كىندى قەسەمگە. كىندىلىك ئادەم. يەنى ئاۋۇ زېمىننى ئىشلىتىۋاتقان ھازىر ئادەم شۇنداق نېمە قىلدى؟ مانا نېمە قىلدى؟ قەسەمگە شۇنداق تەييارلىنىۋىدى، قەسەم قىلىمەن دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا كېسىۋالمايدۇ ھېچقانداق بىر ئادەم بىر مالنى قەسەمنىڭ سەۋەبى بىلەن. قەسەم قىلىش ئارقىلىق، ۋاللاھى بىللاھى مېنىڭ مالىم ئەمەس دەپ قەسەم قىلىدۇ ئەمدى كىندى. مۇشۇنداق كېسىپ ئېلىۋالمايدۇ. مەگەر شۇنداق بولسا، بۇ كىشى ئاللا تائالاغا ئۇچقۇچىدۇ، ۋە ئۇ كىشىنىڭكى ئۆزى نېمىدۇر؟ قوتۇقدۇر. گۆشى چۈشۈپ كەتكەن، گۆشىدىچۇ، ئۆزىنىڭكى گۆشىنىڭكى ئۇسكۇنى، يەنى گۆشى يوق. مۇشۇنداق ھالەتتە ئاللاغا ئۇچقۇچىدۇ. دېگەندىكى شۇنىڭ كىندى ئادەم دېدىكى ئاندىن، قەسەم قىلىمەن دەپ تۇرغان باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن، ھىيە ئەرزۇھۇ. مانا بۇ ئۇنىڭ زېمىنى دەپتۇ. يەنى راست، ما كىندىنىڭ ئاتىسى ئانىنى بۇلاپ ئېلىۋېتىپتىكەن. ئەگەر ئۇ چاغدا قەسەمنى يېنىپ، ئۇ ئادەم قەسەم قىلغان ۋاقتىدا، ياق، ئا ئادەمنىڭ گۇۋاھى، داۋاچىنىڭ گۇۋاھچى بولمىسۇن، ما ئادەم ئەمدى جاۋابكار ئادەمنى ئۆزى ئىقرار قىلىپ، ئۇ چاغدا يېنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەمنىڭ دەپ ئىقرار قىلىپ بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەمگە يەنە، سەن مېنىڭ دېگەنگە سەن نېمە ئەكەل، ھۆججەت ئەكەل دېمەيمىز. شۇنى بېرىمىز. ئابدۇللا ئىبن ئۇنەيس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن گۇناھى كەبىرىلەرنىڭكى ئەڭ چوڭلىرىنىڭ قاتارىدىندۇر ئاللاغا نېمە قىلىش؟ شېرىك كەلتۈرۈش. مانا ئەڭ چوڭ گۇناھ. ئاتا-ئانىنى نېمە قىلىش؟ قاقشىتىش. ئاتا-ئانىنىڭكى ئۆزىنى قاقشىتىپ، بولۇپمۇ قاقشاتقاندا ياش ۋاقىتتىغۇ ھەممە ئادەم ئۆز ئىشىنى قىلىدۇ. ساغلام، مەسىلەن، ياش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاتا-ئانا بولغان ئادەم ئۆز ئىشىنى قىلىدۇ. ئۇ چاغدا بالىسىنى نېمە قىلىپ بەر دېمەيدۇ. شۇنداق بولسىمۇ يەنە ئاتا-ئانىسىنىڭ يېنىدا تۇرۇپ مۇشۇنداق قىلسا ناھايىتى ياخشى. ئەمدى ئاتا-ئانا بولغان ئادەم بولۇپمۇ ئاغرىپ قېلىپ ياكى مۇشۇنداق ياشىنىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكى قىلىدىغان ئىشىنى قىلىشىپ بېرىپ، ئۇنى بېقىپ ئۇنداق قىلمىسا، بۇ ئاتا-ئانا نېمە قىلغان بولىدۇ؟ نارازى قىلغان بولىدۇ. مانا بۇ ئەڭ چوڭ گۇناھ. ئاتا-ئانىسى تاشلىۋېتىپ، يا ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ قويۇپ، مەسىلەن، قېرىلار ساناتورىيىسىگە ئاپىرىپ قويۇپ، ئەمدى بىر ئادەمنى تۇتقۇزۇپ، ئاشۇ يەرگە پۇل بېرىپ ئايلىق، ئاشۇنداق قىلسا باقىدىكەنغۇ، دەپ. مانا بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە؟ توغرا ئەمەس. بۇ ئادەم بولۇپمۇ ياشانغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەم دېگەن، مانا ئۆزىنىڭ بالىلىرىغا، ئۇنداق ئادەملەرگە بەك نېمىسى بولىدۇ، ئېھتىياجى بولىدۇ. ئايەگە ئاپىرىپ قويغان ئۆزى گويا بىر ئادەم ئاپىرىپ تاشلىۋاتقاندەكلا گەپ. ئۇ بولمايدۇ. شۇڭا ما ئىسلامىي دۆلەت، مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىدە بۇنداق ساناتورىيە يوق ئاساسەن. كۇپۇرنىڭكى يېرىدە بار. بۇ كۇپۇردىن ئىجاد قىلىنغان بىر مەسىلە. شۇڭا ياۋروپا، ئۇ يەر، بۇ يەردە بار شۇ. ئۇلار ھارامنى بىلمىگەندىن كېيىن ئاتا-ئانىسىنىڭكى قانداق بولسا، تاشلىۋاتىدۇ شۇ. تەربىيە بولمىغاندىن كېيىن بالىلىرىغا. ئىككىنچىسى، ئاندىن كېيىن ئۈچىنچىسى، يەمىنەل غامۇس. بىر قەسەمكى، ئۇ چۆكتۈرۈۋالىدىغان قەسەم، يەنى گۇناھقا. ئۇ گۇناھقا چۆكتۈرۈۋالغان قەسەم نېمە؟ ئاي، ئۆزىنىڭكى ئەمەسنى مېنىڭكى دەپ قەسەم قىلىش، يەنى يۇقىرىدىكىدەك. شۇنىڭدەك بولغان ئىشنى بولمىدى، بولمىغان ئىشنى بولدى دەپ، مازى ئۆتكەنكى زاماننىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى بولسا بولمىدى، بولمىسا شۇ بولدى دەپ قەسەم قىلىپ بىلىپ تۇرۇپ. ما ئادەمنىڭكى ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ ئەمەس دەپ. بۇ ئادەمنىڭكى مانا، ئەمەس ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ بىلدى. مانا شۇ ئادەمنى دەپ قەسەم قىلسا، مانا بۇ ئەڭ ئېغىر گۇناھ. ۋە قەسەم قىلمايدۇ، بىر قەسەم قىلغۇچى ئاللا بىلەن يەمىنە سەبرىن. مانا ئاللا تائالا بىلەن بىر قەسەم قىلغۇچى قەسەم قىلمايدۇ، مەجبۇر قەسەم قىلىش جەھەتتە. يەنى مەجبۇر دېگەن نېمە؟ سەبرى ئۆزىنى توختىتىپ ئاشۇ دەپ، مەن ئاشۇ ئۆزىنىڭ ھەققى بولمىسا مەن يېنىپ ئاشۇنى ئالىمەن قەسەم قىلىپ دەپ ئاشۇنداق، نېمە قىلىدۇ. مانا ئۇنداق بىر قەسەم قىلغان بىر ئادەم يوقكى. مانا بۇ ئادەم شۇ قەسەمنىڭ ئىچىگە مانا پاشىنىڭكى قانىتىچىلىك بىر نەرسە كىرگۈزىدۇ. ئۆزى بولمىغان نەرسىنى ئاشۇ مەجبۇر ئېلىۋالىمەن دەپ قەسەم قىلىش ئارقىلىق، تېخى يوغىنىغۇ نېمىسى يوق. پاشىنى قانچە بىر نەرسىنىڭ ئۆزىنى قەسەم قىلىش ئارقىلىق مەن ئېلىۋالىمەن دەپ ئاشتاق شۇ قىلىدىغان مۇنداق بىر كىشى يوق. ئەگەر بولۇپ قالسا قىلىنىدۇ. مەن شۇ كىچىككىنە بىر نەرسىنىڭ ئۆزىنى بىر قارا بىر چېكىت قىلىدۇ ئۇ ئادەمنىڭ قەلبىدە قىيامەتكىچە. مانا قىيامەتكىچە ئۇ ئادەم ئۆلگەن قەدەر ۋە قانداق قىلىدىغان گەپ؟ قەلبىگە شۇ قارا چېكىت بولغاندىن كېيىن، قەلبى قارا بولغاندىن، قاپقارا بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ سەۋەبى بىلەن قەلبى قارىداپ كېتىدۇ. قەلبى قارىداپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ھالال، ھارام، گۇناھ، مەسىيەت، خاتا ئىشنى چۈ بىلمەيدىغان ھالەت بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇ ئىشنى قىلىۋېرىپ، ھالال ھارامنى ئايرىماي، گۇناھ بىلەن مانا گۇناھ بولمايدىغان ئايرىلماي مۇشۇنداق چۈ بولۇپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن قەسەم قىلىش ئارقىلىق بىر ئادەمنىڭ ھەققىنى، ئاش پاشىنىڭكى قەلچىلىك بىر نەرسىنى ئۆزىنىڭ ئەمەسكەن، ئۇنى يېۋېلىشسا، مانا مۇشۇ نەرسىنىڭ تەسىرىدىن بۇ ئادەمنىڭكى ھاياتى ئاخىرى مانا مۇشۇنداق قارا ئۆتىدۇ، دەيدۇ. شۇ قارا ئۆتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئىشى ئاندىن كېيىن داۋاملىق مۇشۇنى قىلغان گەپ. بولىدىكەنغۇ دەپ ئۇنىڭكى ئاشۇ ئارقىلىق ئالغان پايدىنىڭكى ئۆزى تەمىن تېتىپ قالغان. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەسەم قىلمايدۇ ھېچقانداق بىر كىشى مېنىڭكى مۇنبىرىمدىكى مۇشۇ ئىدى. مانا بىر گۇناھ بولغان بىر قەسەمگىچۇ نېمە قىلمايدۇ، قەسەمچۇ قىلمايدۇ. ۋە ئەگەر چەندىكى يېشىل مىسۋاك بولسۇن. يەنى يېشىل مىسۋاك دېگەن ئەرەق دېگەن دەرەختىن كەلگەن يېشىل يوپۇرماقلىق تېخى ئاشۇنداق بولسىمۇ، ئۇنداق نېمە يوق، قەسەم قىلمايدۇ. مېگەرلا بولسا، ھازىر يالغان، ئاشۇنداق گۇناھ بولغان نەرسە قەسەم قىلىپ قېلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، كىچىككىنە، ئاشۇ ئېرەقنىڭ ياغىچەم، ياغاچ دېگەن ھېچقانداق بىر مېنىڭ دېمەيدىغۇ ئەمدى. ئاشۇ نەرسە قىلسا، بۇ ئادەم مانا تەييار قىلسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۇرىدىغان جايىنى دوزاختا تەييارلىق قىلسۇن. دوزاخ كىرىمەن دەپ ئاشتاقچۇ قىلسۇن. ياكى ۋاجىپ بولىدۇ ئۇ ئادەمگە. دوزاخ ۋاجىپ بولىدۇ. مۇشۇنداق قىلغان بولسا، قەسەم قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاشۇ، بولمىغان نەرسىنى مېنىڭ قىلىۋالغان بولسا، ھەتتا ئاشۇ بىر ياغاچچىلىك، بىر ئەخلەتچىلىك، بىر نەرسىنى ئۆزىنى مېنىڭ قىلىۋالغان بولسا، بۇنىڭكى ئاقىۋىتى مۇشۇنداقچۇ بولىدۇ، دېدى. خۇرەيب ئىبن پاتىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ خۇرەيب، مانا ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى. بامدات نامىزىنى ئوقۇپ بولۇۋىدى، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە. ئۆرە تۇرۇپ شۇنداق دېدىكى، نېمە دېدى؟ ناماز ئوقۇپ بولغاندا ئۆرە تۇرۇپ، ئۇدىلەت شاھادەتۇ زۇر بىل ئىشراك بىللاھ دېگەن گەپنى ئۈچ قاتار دېدى. مانا توغرا قىلىندى. بۆھتان، بۆھتانغا بەرگەن گۇۋاچىلىقنىڭكى ئۆزىنى مانا ئاللاغا بولغان شېرىككىچۇ باراۋەر قىلىندى. مانا بۇ قاپقارا بۆھتان چاپلاش، قارا چاپلاش ئارقىلىق بۇ ئادەم شۇ نەرسىنىڭكى خاتا ئىكەنلىكى، بۆھتان ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىپتۇ. ۋاي راست، ۋاي توغرا دەپ. مانا مۇشۇنىڭكى گۇناھى ئاللاغا شېرىك كەلتۈرگەنگە ئوخشاش. مانا قۇرئانى كەرىم ئۈچ يەردىچۇ مۇشتاق، مانا قۇرئانى كەرىم توغرا مۇشتاق. ئاللا مانا ئىككىسى بىر يەرگە ئەكەلدى، باراۋەر دەپ، دەپ پەيغەمبەر مۇشۇ گەپنى ئۈچ قاتار دەپ كەتتى، دەيدۇ. نېمە دېدى ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ فاجتنبوا الرجس من الأوثان واجتنبوا قول الزور حنفاء لله غير مشركين به دېگەن ئايەتنى ئوقۇدى. ساقلىنىڭلار، ھەي ئىنسانلار، مانا بۇتتىن ئىبارەت بولغان پاسكىنىدىن ساقلىنىڭلار. يەنى بۇتنى ئىبادەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇت، بۇ ئىبادەت قىلىشنىڭ ئۆزى پاسكىنا، بۇ ھارام، ئۇ گۇناھ. ئۇنى ساقلىنىڭ نېمىدىن؟ مانا زورغا. زورنىڭكى نېمىسىدىن؟ سۆزىدىن. بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان، قارا چاپلاشتىن، قارا سۇگاشتىن، مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان، تۆھمەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ سۆزدىن سىز ساقلىنىڭ دەپ ئايەتتە ئىككىسىنى بىر يەرگە ئەكەلدى. ئانداق بولغاندىكىن، بىر ئادەمنىڭ ئۈستىدىن يوق نەرسە قارا چاپلاش، مانا توقۇش، بۆھتان ئاتىش ۋە قارا سۇگاش، مانا ئۇنىڭغا مانا تۆھمەت چاپلاشتىن ئىبارەت بولغان ئۇ ئادەم قىلمىغان بىر ئىشنىڭكى ئۆزىنى دېيىش، مانا بۇ نېمە؟ تۆھمەت بولىدۇ، قارا چاپلاش بولىدۇ. مانا ئانداق قىپتىكەن، يېۋەپتىكەن، ئانداق قىپتۇ، مانداق قىلىۋەپتۇ دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ شېرىك كەلتۈرگەن قانداق گۇناھتى؟ ئەڭ ئېغىر گۇناھتى بۇ مۇشۇ شۇنداق. مانا ھازىرقى دەۋرىمىزگە قاراپ باقساق، ھازىر قانداق دەۋر بولۇپ كەتتى؟ ھازىر ئۇقا ئۇقماي، ئارقىدىن ئانى قىلىۋالدى، مانى يېۋالدى، ئۇنداق قىلدى، مانداق قىلدى دەپ تىللاپ ئاشۇنداق قىلغان گەپنىڭكى ئۆزىنى شۇنى كۆرۈۋاتىمىز. ھازىر مۇشۇ تور دۇنياسىدا ئېقىۋاتقان شۇنداق پىتنە-پاسات، شۇنداق بۆھتان، شۇنداق قارا چاپلاش، ھاقارەتلەش، كىشىلەرنىڭكى ئابرۇي-ئىناۋىتىنى تۆكۈش، مانا مۇشۇنداق ئىشنى قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ ئىشنى قىلىۋاتقانلارنىڭكى ئۆزى، مەن مۇسۇلمان، مۆمىن دېگەن ئادەممۇ قىلىۋاتىدۇ، ھەم ئۇ ئادەمنىڭ نېمە ئۈچۈن ئۇنداق قىلغانلىقىنى بىلمەيدىغان نامەلۇم بولغان ئىنسانلارمۇ شۇنچە قىلىۋاتىدۇ. شۇ ئارقىلىق بۇنى ئىسلام جەمئىيىتىگە، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى جەمئىيىتىگە، ئۇيغۇر مۇسۇلماننىڭ جەمئىيىتىگە مۇشۇنداق بىر پالاكەتنى ھازىر ئەكېلىۋاتىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاساسىي نۇقتا بولغان مۇھىم مەسىلىلەرنىڭ ئۆزىدىن پۈتۈن زېھنىنى قايرىپ، توسۇپ، ئۇششاق ئىشكە سېلىپ قويۇپ، شۇ ئارقىلىق تالاش-تارتىشقا سېلىپ، بۇلارنىڭكى زېھنىنى شۇ ئارقىلىق مانا مەركەزلەشتۈرۈپ، ئۆز ئىچىدە ئىشەنچسىز، ئىتتىپاقسىز، مېھرىبانسىز، مۇنداق كۆيۈنمەيدىغان، ئاساس مەقسىتىگە مانا يۈزلەنمىگەن ھالەتكە ئەكېلىش. مانا مۇشۇنداق پىتنە-پاساتلارنى قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭكى سەۋەبىدىن مانا توغرا ھەق ئىشنى قىلىۋاتقانلارغىمۇ شۇنداق توسالغۇ قىلىۋاتىدۇ. بىئارام قىلىۋاتىدۇ. ئۇنى روھىي تەرەپتىن زەربە بېرىۋاتىدۇ. ھەتتا ھازىر ئوپئوچۇق قىلىدىغان بولۇپ كەتتىغۇ ھازىر. ئۇنى بىر ئادەم بىر نەرسە دېيەلمەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تۇرمىزى رىۋايەت قىلدى. ئەيمەن ئىبن خۇرەيمدىن، مېگەر جەزمەن ئىبن ماجە ئۇنى قىرائەت، يەنى ئايەتنى قىرائەت قىلغاننى زىكىر قىلمىدى دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. نېمە دېدى؟ دۇرۇس بولمايدۇ، خائىننىڭكى گۇۋاھلىق بېرىشى دۇرۇس ئەمەس. خائىن ئەر ۋە خائىن ئايالنىڭكى گۇۋاھلىق بېرىپ، ئۇنىڭكى گۇۋاھلىقىنى قوبۇل قىلىشقا بولمايدۇ. قازىنىڭكى ئالدىدا ياكى جەمئىيەتتە ما ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دېسە، خائىن بولۇپ قالغان بولسا، ئۇنى قىلماي قوبۇل قىلمايدۇ. بۇ يەردە خائىن دېگەن گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى خائىن ئەمەس. ئۇ خائىن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى خائىن ئۆزىنىڭكى مىللىتىنى، ۋەتىنىنى سېتىپ، شۇ ئارقىلىق كاپىرغا مانا خەۋەرلەرنى يەتكۈزۈۋاتقان، ئىشنى قىلىپ بېرىۋاتقان، مانا ئۇنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ زىيىنى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان، ئۇنى نېمە دەيمىز؟ بىز ئۇنى خائىن دەيمىز. ما يەردە، ما ئىسلام دىنىمىزدىكى كىتابتىكى ما ئەرەبچە خائىن، ئۇ خائىن نېمە؟ ئاللا تائالاغا بەرگەن، مانا ئىسلام دىنىمىزغا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرگەن، ئۆزىنىڭكى ئاغزى چىققان ئەھدىگە ۋاپا قىلماي، ئۇنى خىيانەت قىلىش. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەخۇنۇللاھە، يەنى، لا تەخۇنۇللاھە ۋە رەسۇلەھۇ ۋە تەخۇنۇ ئاماناتىكۇم. ئى مۇئمىنلار، سىلەر ئاللاغا خىيانەت قىلماڭلار، پەيغەمبەرگە نېمە قىلماڭلار؟ خىيانەت قىلماڭلار. سىلىنىڭكى ئامانىتىڭلارغا نېمە قىلماڭلار؟ خىيانەتچى قىلماڭلار. بۇ نېمە ئەڭ ئېغىر گۇناھ؟ دەپ پەيغەمبەر ئاللا تائالا بىزدىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئانداق بولغاندىكىن بۇ خىيانەت قىلغۇچى كىم؟ پاسىق بۇ يەردە. يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن، مەن مۇسۇلمان دېگەندىكى بۇ ئادەم مۇسۇلمانلىقنىڭكى ئۆزىنى ئاغزىدىن ئەپ بەردى. مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇسۇلماننىڭكى قائىدىسى بويىچە ياشايمەن. قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا، نېمىنى قىلما دېگەن بولسا، مەن شۇ بويىچە قىلىپ، قىلما دېگەن بولسا قىلماي، مەن شۇنداق ئىشلەيمەن، قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. قىلىمەن دېگەندىن كېيىن بۇ ئادەم قانداق بولىدۇ، ئاندىن كېيىن بۇنى ئوقۇيدۇ، بىلىدۇ. ئەمما بىلمەي تۇرۇپ قىلىپ قالسا بىر گەپ. بىلىپ تۇرۇپ قىلىپ قالغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ، ئاندىن كېيىن پاسىق بولىدۇ. شۇ بەرگەن ئەھدىسىنىڭكى ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خىيانەت قىلغان بولىدۇ. مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن. بۇنداق ئادەملەرنىڭكى، مانا ئاشۇنداق ناماز ئوقۇمايدىغان، ھاراق ئىچىدىغان، ئۇنى مۇسۇلمانلارنى تىللايدىغان، مانا ھىجابلىق ئاياللارنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، مۇشۇنداق قىلىدىغان، ئەھلى ئىلمىنى ھاقارەتلەپ تىللايدىغان، ئىسلام دىنىنىڭ شوئارى بولغان نەرسىنىڭ ئۆزىنى مانا ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھەر خىل تىل، ھەر خىل ئۇسلۇب بىلەن مۇشۇنداق ئۇنى پەس كۆرىدىغان مۇشۇنداق ھالەتتىكى كىشىلەرنىڭ ئۆزى، مانا بۇنداق كىشىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز بولۇپ قالسا، قازىنىڭ ئالدىدا گۇۋاھچىلىقى مەقبۇل ئەمەس. بۇ پاسىق. بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئالىمىز. يەنە بىرسى بار ئاندىن، ۋەلا مەجلۇدۇن ھەددەن. يەنە جىلد ئۇرۇلغان، جازالانغان، ئۇرۇش ئارقىلىق، مانا جازالانغان كىشىنىڭكى ئۆزىنى ھەد بىلەن، يەنى ھەد، يەنى ھەد، يەنى قامچا ياكى مۇشۇنداق نېمە بىلەن، شۇ تاياق بىلەن ئاشۇ يېگەن ئادەمنىڭكى گۇۋاھلىقىنىمۇ ھەم قوبۇل قىلمايدۇ. مەسىلەن، ئۇ قانىما، مانا ھاراق ئىچىپتۇ، زىنا قىپتۇ، مەيلى توي قىلغان قىلمىغان، زىنا قىلغان بولسا، مانا بۇنىڭكى ئوغرى، مۇشۇنداق، مانا بۇ ھەد يەيدۇ ئەمدى. ھەد يېگەندىن كېيىن بۇ ئوغرىنىڭ قولىنى كېسىدىغان گەپ، ئۇ ھاراقكەشنىڭكى ئۆزىنى دەررۇ ئۇرىدىغان گەپ، ھەد ئۇرۇلدى ئەنە. ئۇنىڭدىن باشقا توي قىلمىغان قىز ئوغۇللارنىڭ ئۆزى ھەد ئۇرۇلغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە. توي قىلىپ بولغان بولسا ئۆلتۈرىمىز، ئۇ بىر ھەد. ئۇ ئۆلۈپ كەتتى، جازا بولمايدىغۇ ئەمدى. مانا بۇ ئادەمنىڭكى گۇۋاھچىلىقى ئۆزىنى نېمە قىلمايمىز؟ شاھادىتىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا مانا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نەزىرىدە بۆھتان چاپلىغان ئادەمنى، يەنى ئىپپەتلىك ئەر-ئايالنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنى بۆھتان چاپلاپتۇ. قارا چاپلاپتۇ. مەن ئا ئادەم بىلەن يۈردى، ما ئىشنى قىلدى، زىنا قىلدى دەپ. قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى گۇۋاھلىقىنى فەلا تۇقبەلۇ، فەلا تەقبەلۇ لەھۇم شاھادەت ئەبەدەن. مانا مۇشۇنداق ئادەم بۇ تۆت گۇۋاھچىنى ئەكىرەلمىگەن بولسا شۇ ئىشنى قىلغانلىققا، بۇ ئادەمنىڭكى، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا شۇ جازالاپ، مانا ئۇنى، مانا ئۇرىسىلەر، ئۇنىڭدىكى بۇنىڭ گۇۋاھچىلىقىنى مەڭگۈ قوبۇل قىلمايسىلەر دېگەن ئايەت بار. ئاندىن كېيىن ئىللەللەزىنە دەيدۇ، بۇ يەردە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇنداق ھەد ئۇرۇلغان بۆھتان چاپلاش ئارقىلىق ئاشۇ پاكىز، ئىپپەتلىك ئاياللارنىڭكى ئۆزىنى ھەم ئەرلەرنى ئاشۇنداق قىلسا، بۇنىڭ گۇۋاھچىلىقىنى شۇ جازالاش بىلەن بىرلە مەڭگۈ گۇۋاھلىقىنى قوبۇل قىلمايمىز. ئادىمىيگەرچىلىككە چىقىرىۋاتىمىز ئۇنى. دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا مەزھەپلەر بۇ يەردىكى ئىللا ئەمدى ئايەت، تەپسىر ئايەتقۇ، ئىللانىڭكى ئىستىسناسى بۇ يەردە پەلا تەقبەلۇ ئەمەس، ئۇ باشقا بىر يەردە. ئۇنداق بولغان بولسا، بۇ چاغدا ئۆزى تەۋبە قىلىپ، ئانداق قىلغان بولسا، دەر ئۇرۇپ، ئاشۇنداق قىلسىمۇ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ گۇۋاھلىقىنى نېمە قىلىمىز؟ قوبۇلچۇ قىلىمىز، دەيدۇ. بۇ يەردە خەقنىڭ ئۈستىدىن بۆھتان چاپلاش ئادەتتىكى گەپ ئەمەس. ئۇ ھازىر مەن ئۆيگە كىرىۋېلىپ، ئايرىم بىر يەردە ياشاپ تۇرۇپ، ئايان تىللاپ، مانى قىلىپ، ئانداق قىلدى دېگەن گەپ. ھازىر ما دۇنيادا قالغان بىلەن ئۇنداق ئاسان ئىش يوق. ئەينا دۇرۇس بولمايدۇ. مايا دۇرۇس بولمايدۇ دېگەن، يەنى بولمايدۇ دېگەن گەپ. ۋەينا بولمايدۇ. مانا ئاداۋەتنىڭكى ئىگىسىنىڭكى گۇۋاھلىقى ئۆزىنىڭ قېرىندىشىغا. غىمىر دەيدۇ ئەمدى. غىمىر دېگەن ئاداۋەت، ئۆچمەنلىك دېگەن گەپ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم نېمە قىلىپ قېپتۇ؟ ئۆچمەن، ئۆچۈپ قېپتۇ. دۈشمەن، ئاداۋەتلىكى باركەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخى دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭ قېرىندىشى، قېرىندىشىگە دۈشمەنلىك قىلسا بولمايدۇ دەپ مۇنداق، خەققە مېھرىنى كۈچلەندۈرۈش ئارقىلىق دەۋاتقان گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئەسلى ئاكا-ئۇكىسى بولسۇن ياكى باشقا بىر دىنىي قېرىندىشى بولسۇن، شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت باركەن. ئاداۋەت بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى گۇۋاھلىقىنى ما دۈشمەنلىشىپ قالغان ما ئادەمنىڭ ئۈستىگە قالغان گۇۋاھلىقى قوبۇل قىلىنمايدۇ. ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمىچۇ مانا بۇ. ۋەينا قوبۇل قىلىنمايدۇ. مانا گۇمان، ۋىلا، مانا ۋىلادا ۋە تۇغقاندارچىلىقتا بولغان گۇماننىڭكى، تۆھمەتنىڭكى ئىگىسىنىڭكى گۇۋاھلىقىنى نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. يەنى زەنىن دېگەن، يەنى تۆھمەت. يەنى ما يىللىق بىر ئادەم ما مېنىڭ خوجامتى، مېنى ئازاد قىلىۋەتتى دەپتۇ. يەنە بىرسى ما مېنىڭ تۇغقىنىمتى دەپ ئۇنىڭ تۆھمەت باركەن، يالغانچىلىق باركەن. مۇشۇنى قىلىپ قويغان بولسا، ئۇ ئادەمنىڭكى بۇنىڭ ئۈستىدە قىلغان دۇئا نېمىنى، گۇۋاھلىقىنى ھەم قوبۇل قىلمايدۇ. يەنە شۇنىڭدەك قوبۇل قىلمايدۇ، قانائەت قىلغان كىشىنىڭكىكى ئۇ ئەھلى بەيتتىن. ئەھلى بەيتتىن، يەنى بىر ئادەمنىڭ ئائىلىسىدە ئىشلەيدىكەن، خىزمەتچى ئىكەن، مانا مۇشۇ بېرىپ كېلىشى باركەن. قانى دېگەن قانائەت قىلدى دېگەن گەپ، شۇنىڭ بىلەن بىللە يۈرۈپ قانائەت قىلدى دېگەن گەپ. شۇ ئادەمنىڭكى مانا گۇۋاھلىقىنى شۇ ئائىلىنىڭ ئىچىدىكى ئادەملەرگە گۇۋاھلىقى قوبۇل قىلىنمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى، بۇ ھەدىس غەرىب دېدى. يەنى دېمەك، گۇۋاھلىقنى قاتارغا ئېلىش، ئېلىنماسلىقنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ۋە ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. مانا دادىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا دۇرۇس بولمايدۇ بۇنىڭدىمۇ. يەنى ئوبدان بولمايدۇ، يەنى ئېلىنمايدۇ، دەيدۇ. خائىننىڭكى، ئەر ۋە خائىن ئاياللارنىڭكى مانا گۇۋاھلىقىنى شۇ ئېلىنمايدۇ. پاسىق، ناچار، ئەسكى ئىنسانلارنىڭكى، مانا ئىنسانلارنىڭ گۇۋاھلىقى قوبۇل قىلىنمايدۇ. ۋە زانىينىڭكى، ئەسلى زانىينىڭكى ئۆزىمۇ، خائىننىڭ ئىچىگە كىرىدۇ، بىر تەخسىس. بۇ چۈن زىنا دېگەن ناھايىتى ئېغىر بولغاندىكىن، زىنا قىلىۋاتقان ئەر-ئاياللارنىڭكى گۇۋاھلىقىنىمۇ ئۇنىڭچە قوبۇل قىلىنمايدۇ. شۇنىڭدەك ئاداۋەتنىڭكى ئىگىسى ئۆزىنىڭ قېرىندىشىغا بولغان ئاداۋەتنىڭكى ئىگىسىنى نېمە قىلمايمىز، ئۇنى قوبۇل قىلمايمىز دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. ۋە قايتۇرغان، رەت قىلغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانىنىڭكى گۇۋاھلىقىنى ئەھلى بەيت ئۈچۈن. يەنى ئەھلى بەيتنىڭ ئىچىدە بىر ئادەم ئىشلەۋېتىپتۇ. شۇ بەرگەن تۇرمۇش بىناسى قانائەت قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاشۇ ئائىلىنىڭ ئىچىدىكى بىر ئادەمنىڭ بىر مەنپەئەتى ئۈچۈن گۇۋاھلىق بېرىپ قويغان بولسا، مانا بۇنى بەرگەنتى، بۇنى پەيغەمبەر رەت قىلغان. ياق، مانا سېنىڭ بولمايدۇ بۇ گۇۋاھلىقىڭ دەپچۇ مۇشۇنداق قىلغانتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. دۇرۇس بولمايدۇ. بەدۋىي ئادەمنىڭكى، مانا بەدۋىي ئادەمنىڭكى، قەرۋىي ئادەمنىڭكى ئىگىسىگە قىلغان گۇۋاھلىقىچۇ قوبۇل قىلىنمايدۇ. ئەمدى بۇ يەردە بەدۋىي دېگەن نېمە؟ سەھرالىق، ئەڭ يىراق جايدا، ئاشۇ چۆل، جەزىرە يەرنىڭكى ئۆزىدە مانا ياشايدىغان ئادەملەرنىڭكى گۇۋاھلىقى، ما يېزىدا، شەھەردە ياشاۋاتقان ئادەمگە مەن گۇۋاھلىق بېرىمەن دەپ ئۇنداق قىلىشى بولمايدۇ. چۈنكى ئىككىسىنىڭ ئوتتۇرى يىراق، ھەم تونۇمايدۇ. گۇۋاھلىق بەرگەن ئادەم نېمە قىلغان گەپ؟ گۇۋاھلىق بەر دېگەن گەپ، مەن تونۇيمەن، ئۇ جىر، بۇ جىرنى تارتىپ ھەممىنى بىلىمەن، ئۇقىمەن، كۆزۈم بىلەن كۆردۈم دېگەن گەپ بولىدۇ. بۇ يېزىلىق تۇرسا، ئۇ يىراق بىر يەردە، ما ئادەم شەھەرلىك تۇرسا، ئىككىسىنىڭ ئوتتۇرى نېمە بولىدۇ؟ ئۇ كۆرۈش كۆرمەسلىك بولىدۇ. ئەمدى بۇ بەدۋىنىڭ كۆپىنچىسى مانا بۇ يەردە بىر نەرسە بىلمەيدىغان، ئۇقمايدىغان، قوپال، ئاشۇنداق يەنە نادان كېلىدۇ. نادان كەلگەندىكىن بۇنى گۇۋاھ بول دېسە، ئاپىرىپلا گۇۋاھ بولىدىغان گەپ. ئەگەر بۇ بەدۋىنىڭ ئۆزىدىمۇ مانا ئاق قارنى پەقىدىغان، ئەھلى ئىلمى ۋە ھەق ھەقنى بىلىدىغان، مانا ئىلمىي بىر ئادەم بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە مانا بۇنى نېمە قىلىمىز، ئۇنى قوبۇلچۇ قىلىمىز. ئەۋف ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھۆكۈم قىلدى، ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىپ دېدىكى، ھۆكۈم قىلىنغان، ھۆكۈم قىلدى. ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى، ھۆكۈم قىلىنغان ئادەم ئۇ ۋاقىتتاكى ئاقىنى قىلىۋىدى. يەنى، ھۆكۈم قىلىنىپتۇ. يەنى زەررىگە ھۆكۈم قىلغان ئادەم. ئۇنى ئالدى، كەينى قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ زەررىگە ھۆكۈم قىلغان ئادەم ئەمدى زىيان تارتتى دەپتىكى، ھەسبىياللاھۇ ۋە نىئمەل ۋەكىل. ماڭا ئاللا كۇپايە قىلىدۇ. ئاللا نېمانداق ياخشى ۋەكىل. مەن ئاللاغا تاپشۇردۇم دەپتۇ. قارىغان چاغدا بۇ ئادەمنىڭكى توغرا ئىكەن، ئا ئادەمنىڭكى ناھەق ئىكەن. شۇنىڭ بىلەن ئا ئادەم داۋا قىلىپ، بىر نەرسە قىلىپ يۈرۈپ، بۇنى ئېلىۋېپتۇ. ئېلىۋالغاندىن كېيىن بۇ ئادەم ئاچچىقىدا مۇشۇ گەپنى دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن ئاللا تائالا مېنى تەنقىدلەيدۇ، ياخشى كۆرمەيدۇ، رازى بولمايدۇ. نېمىگە؟ ئاجىز كەلگەن ئادەمگە. مانا مۇشۇنداق ئۆزىنىڭ ھەققى، ئۆزىنىڭ تۇرۇپ، ئۆزىگە قىلالماي، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزىگە ئۇ ئادەم مانا ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئاللا بۇ ئادەمنى ياخشى كۆرمەيدۇ. ھەي، سەن ئادەمدەك بىر ئىنسان بولغاندىكىن، سەن مۇئمىن مۇسۇلمان بولغاندا ھوشيار بول. ھەممە ئىشنى پۇختا، ناھايىتى ئەستايىدىل بىلەن قىل. مۇئمىن مۇنداق بولىدۇ دەيدۇ. ۋەلىكىن ئۆزلەرگە لازىم تۇت. ھەي، نېمە؟ زەررە قوبۇل، ھۆكۈم قىلغان ئادەم كەيسنى، ھوشيارلىقنى. يەنى ھوشيار دېگەن نېمە؟ كەيسكە. ئۇ ئەقىللىق دېگەن گەپ. ھەر قانداق بىر نەرسە بولۇشتىن بۇرۇن ئۇ ئادەم پۇختا، پىششىق. مانا ئالدىن ئالا تەپەككۇر قىلىپ، ما ئانداق بولىدۇ، تەسەۋۋۇر بىلىپ بولغان، شۇنىڭغا قارىتا مانا ئالدىن ئالا ھەممىنى تەييار قىلغان ئادەم نېمە دەيدۇ؟ كەيس دەيدۇ. يەنى سەن مۇشۇنى تۇت. سەن بۇ يەرگە كېلىپ، ئەمدى بۇ يەردە سېنىڭ ھەققىڭ تۇرسا، ئۇنى بىر يا گۇۋاچىلىقىڭ يوق، بىر نەرسەڭ يوق، مۇشۇ مۇردىدەك قۇرۇپ ياخشى ئادەم دەپ. ئۇ ياخشىلىق ئۆزەڭگە. ئەمما ما ھەق مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى شاش بول. مۇئمىن دېگەن نېمە دەيدۇ پەيغەمبەر شۇڭا؟ ئاللانىڭكى دەرگاھىدا ئاجىز مۇئمىندىن ياخشى مۇئمىن، يا كۈچلۈك مۇئمىن نېمە ئۇ؟ ئەڭ ياخشىدۇر دېگەن ھەدىسى بار. ئاندا ئۇنىڭ مۇئمىن دېگەن ناھايىتى ھوشيار، ناھايىتى بەك نېمە پۇختا، ناھايىتى ئىنچىكە، تەدبىرلىك بولىدۇ. بۇنى ئاللا ياخشى كۆرىدۇ. مەن مۇئمىن دەپ مىس، مىس، مىس قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۆتلۈك قىلىپ ئۇنداق قىلسا، ھەممە يەرنى ئۇقماي. بۇنى ئاللا ياخشى كۆرەمدۇ؟ ئاللا ياخشى كۆرمەيدۇ. ئۇنى ئۇقماي، بىچارە بولۇپ، ئاندىن كېيىن نېمە ئۇرسا ماقۇل دەپ، مەن مۇسۇلمان، خۇدايىم بەردى دەپ. خۇداغا ئۇيغۇن قىلىپ قويدۇم دەپ. ئۇ بولامدۇ؟ بولمايدۇ. ئەمدى قاچانكى ساڭا دەيدۇ ئەمدى. بىر ئىش غالىب كېپتۇ. ئەمدى بۇ ئادەمگە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى سەن ئاشۇ ھەممە ئىشنى تەدبىرلىك قىلىپ، ئاشتاق قىپسەن. قىلساڭ بولماي، ئاشتاق قىلىپ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەسبىياللاھۇ ۋە نىئمەل ۋەكىل دە ئۇ چاغنىڭ ئۆزىدە. دېگەيدىغان يېرىڭ بارغۇ. ئەمما سەنمۇ ئا ئادەمگە ئوخشاش ئەقىللىق، سېنىڭ كۆزۈڭ بار، ئەقلىڭ بار، سەنمۇ ئاغزىڭ بار، سېنىڭ پىكىر قىلالايسەن. سەن ئۇنىڭ ئۈستىگە تېخىمۇ ئوبدان ئادەم تۇغۇۋاتقان ئوبدانلىق ما يەردە بىلدۈر. ئۇ يەردە بوپ تۇرغۇ، ئۇنى قىلالماي مىس-مىس قاراپ تۇرۇپ يۇۋاش بولۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق خۇدايىم قىلىپ قويدۇ دېسەڭ بولامدا؟ بولمايدۇ. مانا بۇ مۇسۇلمانلاردا ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان مانا بىر مەسىلە. ياخشى ئادەم ئاشۇنداق بولىدۇ-دە، ئەمدى ئەسكى ئادەم نېمە قىلىپتۇ، مەن بوپتۇ يا خۇدايىم قىلىپ قويدى. توغرا، ئۇنداق قىلساق ياخشى. خۇدايىم قىلىپ قويدۇق دېگەن گەپ، ئاشۇ ئالغان ۋاقىت ئۆزىدە كۈچىمىز يەتكەن ۋاقىتتا ئاندىن خۇدايىم قىلىپ قويىمىز. ئۇ چاغ ساۋاب بولىدىغان گەپ. ئۇ ئالالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىمىز ئاشۇنداق ئاددىي قاراپ قىلساق، ئۇ چاغ خۇدايىم قىلىپ قويسا، ساۋاب بولامدۇ؟ بولمايدۇ. بەھز ئىبنى ھەكىمدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى سولىغان ئىدى تۈرمىگە بىر ئادەمنى تۆھمەت ھەققىدە. بىر ئادەمنى بىر ئادەم تۆھمەت قىپتىكەن. ئۇنى ئاپىرىپ تۈرمىگە سولاپتۇ. سولاپ، چۈنكى تۆھمەت قىلىپ، قاندىكى تۆھمەت بەرسىز دېگەنكەن، ما ئادەمنىڭ ئۈستىگە ما مېنىڭكى بىر نەرسەم بار دەپ داۋا قىلدىما؟ داۋا قىلغاندىكى شۇنىڭ بىلەن ما ئادەمنى ئەمدى ئاش داۋانىڭ ئۆزى بىر بىتەرەپ بولۇپ بولغۇچە دەپ ئۇنى نېمە قىپتۇ؟ تۈرمىگە سولاپتۇ. مەن تۈرمىگە سولاپ ئاخىرىدا كېلىدۇ. ئۇ ئادەم ئۇنداق ئەمەسلىكى ئاشكارا بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يولغا قويۇۋەتكەن دېدى. مانا بۇ قانۇن شۇ بۇ. بىر ئادەم بىر نەرسە داۋا قىلغان بولسا، ما مېنىڭكى يا ئانداق قىلدى دېگەن بولسا، ئۇ چاغ دۆلەت ئۇنى تۇتۇپ مەلۇم مۇددەت ئەگەر تۇتۇپ تۇرىدۇ. تۇتۇپ بولغاندا تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ، ئەگەر بولۇپ قالسا جىنايەت، ئۇ چاغ جازالايدۇ، ئەگەر ئاق بولغان بولسا قويۇۋېتىدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، ئىمام تۇرمۇزى ۋە نەسەئىي زىيادە قىلدى، ئاندىكى قويۇۋەتتى، پەيغەمبەر بۇ ئادەمنى قويۇۋەتتى. يەنى ئۇ تۆھمەتتە ئۇ ئاق چىققاندىن كېيىن دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىككى داۋاگەر ئولتۇرغۇزۇلدى بۇ ئىككى داۋاگەرنى ھاكىمنىڭ ئالدىدا. ھاكىمنىڭ ئالدىدا، مانا داۋا قىلغان ئادەم، ھاكىم ئايەردە ئولتۇرىدۇ، ئىككىسى ئايەردە تۇرىدۇ، تۇرۇپ ئىككىسى ئوخشاش. ئاندىن كېيىن، ھە، داۋايىڭ نېمە، ھۆججىتىڭ نېمە سېنىڭ دەيدۇ. ئۇ چاغ داۋا گەپنى ئاڭلايدۇ. ما ئادەمچۇ، ما يەردە جاۋابكار ئادەم ئۇنداق بولسا قەسەم قىل يا كازا دەيدۇ. بۇ ئادەمنى قىلدى. بۇنىڭ تۇرىدىغان جايى مانا، قازىنىڭ تۇرىدىغان جايى ما يەر، ئىككىسىنىڭ ئايەردە بولىدۇ، مانا مۇشتاق بولىدۇ، قەسەم قىلغان يەرمۇ ئالاھىدە بولۇشى كېرەك. قەسەم قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ۋاقتىمۇ ناھايىتى مۇھىم. ۋاقىتنىڭكى ئۆزى جۈمە كۈنى، مەسىلەن، ئادەم جىق يەردە مۇشتاق قىلدۇرىدۇ دەپ بار. چۈنكى ئاشتاق قىلسا ئۇ چاغدا ئادەم قورقۇپ، ناھەق بولۇپ قالسا يېنىپ قالىدۇ دەپ، مانا مۇشۇنى ئاشكارىچۇ قىلدۇرىمىز. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا جازا قانۇنىنىڭكى، مۇشۇ سوت نېمىكى، مانا ئەدلىيە ئورۇنلىرىنىڭكى مانا قانداق بىتەرەپ قىلىشىغا ئاساس قانۇن مانا مۇشۇ ھەدىستىن ئېلىنىدۇ. يۇقىرىدا بىز ئوقۇدۇق، ئىككى كۈن بولدىمۇ؟ مۇشۇ ھەدىستىن ئېلىنىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پىقھىي كىتابلارنىڭ ئۆزىدە ھەر مۇشۇ ئايەت، ھەدىسلەرنى ئەكېلىش ئارقىلىق ھەر مەزمۇنلارنى شۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد